بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 43-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم كۈن تەرتىپتىكى ئەڭ يېڭى مەسىلىلەرنى، شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئەلۋەتتە، كۈندىلىك خەۋەرلىرىمىزنى كۆرۈپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز بىلىدۇ. خىتاي مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرىنى، بىزنىڭ قېرىنداش جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ پىرېزىدېنتلىرىنى چاقىرىپ، قەدىمىي پايتەختى بولغان چاڭئەن، بۈگۈنكى شىئەندە بەش جۇمھۇرىيەت بىلەن خىتاي، ئوتتۇرا ئاسىيا ئەللىرى رەھبەرلىرى يىغىن ئۆتكۈزۈپ، بۇ يەردە 18-، 19-ماي ناھايىتى نۇرغۇن كېلىشىملەر بولدى. ئەلۋەتتە، خەۋەرلىرىمىزدە تەپسىلىي ھالەتتە بەردۇق. بۈگۈن مۇشۇ ئۇچرىشىش، مۇشۇ يېقىنلىشىش خىتاي ۋە بۇ جۇمھۇرىيەت، بەش جۇمھۇرىيەتنىڭكى قانداق رايونغا بولسۇن، بۇ جۇمھۇرىيەتلەرگە بولسۇن ۋە ياكى بىزنىڭ شەرقىي تۈركىستان دەۋاسىغا كۆرسىتىدىغان تەسىرى ھەممىسىنى، ئىنشائاللا ۋاقتىمىزنىڭ يەتكىنىچە تەپسىلىي ھالەتتە پاراڭلىشىشقا تىرىشىمىز، سۆھبەتلىشىشكە تىرىشىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمانلىرى، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ قانچىلىغان قېتىم سۆھبەتلىرىمىزگە قاتنىشىپ كېلىۋاتقان ئۇستازلىرىمىزنى تەكلىپ قىلدۇق. بىرى ئىستانبۇلدىن قاتنىشىۋاتىدۇ. دوكتور شەۋكەت ناسىر، سىپرۇس 15-نويابىر ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا پېشقەدەم ئاخباراتچى، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك. يەنە بىر مېھمىنىم شىۋېتسىيەدىن قاتنىشىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ياۋروپا تاشقى ئىشلار مەسئۇلى، شۇنداقلا تەتقىقاتچى نىجات تۇرغۇن ئەپەندىم شىۋېتسىيەدىن قاتنىشىۋاتىدۇ. ھەر ئىككى مېھمىنىمنىڭكى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. بىز رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بىراز سائەت 6 دېگەنتۇق، 15 مىنۇتتەك كېچىكىپ قالدۇق. كەچۈرۈم سورايمىز ئالدى بىلەن. بىۋاسىتە پروگراممىنى باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور شەۋكەت، سىزدىن باشلىسام، ئەلۋەتتە، يۇقىرىدا دېگىنىمدەك، خىتاي ئۇزۇندىن بۇيان بۇ ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرى بىلەن مۇناسىۋىتىنى يېقىنلاشتۇرۇش، بۇ يەردە رايوندا ھەر خىل ساھەدە نوپۇزىنى كېڭەيتىش ئۈچۈن تىپىرلاۋاتىدۇ ھەمدە. بۇ ناھايىتى نۇرغۇن قېتىم خىلمۇ خىل شەكىلدە ئانالىزلارنى قىلغان بولدۇق بۇ ھەقتە. ئەمدى بۇنى ئەمدى بۈگۈن رۇسىيەنىڭكى رايوندا، بولۇپمۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلغاندىن كېيىن بۇ رايوندىكى نوپۇزىنىڭ تۆۋەنلىشىگە، ئاجىزلىشىشىغا ئەگىشىپ، خىتاي بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تېخىمۇ بەك بۇ جۇمھۇرىيەتلەرنى ئۆزىگە تارتىش ئۈچۈن، بۇ يەردە نوپۇزغا ئىگە بولۇش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بۇنىڭ ئەڭ يارقىن ئىپادىسى 18-، 19-ماي، بۇلارنى ئەمدى تاجىكىستاننى تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭ قاتارىدىن بىز چىقىرىۋەتسەك، ئۇ تۈرك بولمىغانلىقى ئۈچۈن، قالغان تۆت جۇمھۇرىيەت ۋە بۇ تاجىكىستان، بەش جۇمھۇرىيەتنىڭ پىرېزىدېنتلىرىنى شىئەنگە چاقىرىپ، بۇ يەردە ھەممىسىنى يىغىپ، نۇرغۇن، ئەلۋەتتە، پروگراممىنىڭ داۋامىدا پاراڭلىشىمىز، ناھايىتى زور سوممىلىق نۇرغۇن يەمچۈك تاشلىدى. خىتاي بۇ يەرگە مەبلەغ سالىدىغانلىقىنى بىلدۈرۈپ، كېلىشىملەر تۈزۈلدى. ئالدى بىلەن مۇشۇ كېلىشىمنىڭكى، مۇشۇ يىغىننىڭ مۇشۇ يەردە بولۇپمۇ شىئەندە ئۆتكۈزۈلۈشى، چاقىرىلىشى بۇلارنىڭكى. بۇنىڭغا قانداق قارىدىڭىز بۇ مەسىلىلەرنى؟ سىزنىڭ پىكرىڭىزنى ئېلىپ باقساق، مەرھەمەت. رەھمەت. سوۋېتلار بىرلىكى، يەنى سوۋېتلار ئىتتىپاقى 1991-يىلى پارچىلانغاندىن كېيىن، يەنى خىتاي 1991-يىلدىن ھازىرغىچە ئوتتۇرا ئاسىيا چېگرىسىدا ياكى ئوتتۇرا ئاسىيا رايونىدا بۇنداق ناھايىتى كەڭ كۇشادە راھەت ھەرىكەت قىلىپ باقمىغانىدى. چۈنكى يېنىدا ئۆزىنىڭكى ھەربىي ئورتىقى ياكى بولمىسا رۇسىيە بولغاچقا، رۇسىيەدىن بىراز تارتىنىپ ياكى بولمىسا رۇسىيەدىن بىراز ئەندىشە قىلىپ، ئۆزى يالغۇز ئوتتۇرا ئاسىيادا بۇنداق راھەت، كەڭ كۇشادە ھەرىكەت قىلالمىغان. بۇنىڭ ئىچىدە شاڭخەي ئىشبىرلىكى تەشكىلاتىنى بىلىمىز. ئىتتىپاق تەشكىلاتىنى بىلىمىز. بۇ شاڭخەي ئىشبىرلىكى تەشكىلاتىدا خىتاي رۇسىيەنى يېنىغا ئېلىپ، رۇسىيەنىڭكى ئىككىسىنىڭكى، ئورۇسنىڭكى ئىككىسىنىڭكى ئورتاقلىقى بىلەن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنى ئارقىغا ئەگەشتۈرۈپ، مۇشۇنداق بىر تەشكىلات قۇرۇلغانىدى. ئەمدى بۇ تەشكىلاتنىڭكى ھازىرقى 2023-يىلى 5-ئاينىڭ 19-، 18-يىلى 19-كۈنىدىكى بۇ ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ۋە خىتاي باشچىلىق بۇ ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭكى بۇ يىغىندا بۇ شاڭخەي ئورتاقلىقى ياكى بولمىسا شاڭخەي ئىتتىپاقىدىن ھازىر سۆز قىلىنمىدى. مەيلى خىتاي مەتبۇئاتلىرىدا بولسۇن، مەيلى ئورۇسنىڭ مەتبۇئاتلىرىدا بولسۇن، مەيلى باشقا چەت ئەل مەتبۇئاتلىرىدا بولسۇن، بەلكى بۇ قېتىمقى بۇ بىرلىك شاڭخەي ئىتتىپاقىنىڭكى ئورنىنى ئېلىشى مۇمكىنمۇ دېگەن بەزى سوئاللار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەلۋەتتە، 5-ئاينىڭ 18- ۋە 19-كۈنى بۇ يىغىن خىتاينىڭكى شەنشى ئۆلكىسى شيەن شەھىرىدە ئېلىپ بېرىلدى. يەنى خىتاي مەتبۇئاتلىرىغا قارىغىنىمىزدا، خىتاي مەتبۇئاتلىرىدا خىتاي خەلقىنى بۇ توغرىسىدا بىلگىلەندۈرۈش ئۈچۈن ياكى بولمىسا بۇ توغرىسىدا ئۇلارغا بۇ يىغىن توغرىسىدا بۇلارغا بەزى بىر نېمىلەرنى بېرىپتۇ، ئۇچۇرلارنى بېرىپتۇ خىتايلار. چۈنكى كۆپلىگەن خىتاي خەلقىنىڭ كۆپ سانلىقى ئاسىيادىكى ياكى بولمىسا ئوتتۇرا ئاسىيادىكى بۇ بەش دۆلەت قايسى دۆلەتلەر، مۇشۇنىمۇ بىلمەيدىكەن. يەنى ئالاھىدە قىسقا فىلىم ئىشلەپ، خىتاي خەلقىنى مۇشۇ شىئەندە توپلانغان، شىئەندە يىغىلغان ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭكى قايسى دۆلەتلەر بولغانلىقى، بۇلارنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي، ھەر جەھەتتىكى ئىلگىرىلەشلىرى ۋە خىتاينىڭكى باشقا ئۆلكىلەر بىلەن بولغان ئىقتىسادىي نېمىسى، ھەمكارلىقى ياكى بولمىسا ئىقتىسادىي سېلىشتۇرمىسى توغرىسىدا مۇشۇنداق فىلىملەرنى ئىشلەپ، ئۆزىنىڭ خەلقىنى مۇشۇ توغرىسىدا ئايدىڭلاشتۇرغىنىنى كۆردۈم. ئەمدى نېمە ئۈچۈن شيەندە ئېلىپ باردى بۇ يىغىننى؟ بۇنىمۇ بىلمەيدىكەن نۇرغۇن خىتاي خەلقى. شيەندە نېمە ئۈچۈن ئېلىپ باردى؟ بۇ دۆلەتلەر كىملەر؟ ئەمدى بۇ توغرۇلۇق بىز شيەندە نېمە ئۈچۈن ئېلىپ باردى دېگەن بۇ سوئالغا ھازىر قىسقىچە بىر جاۋاب بېرىمىز. مەن بىر مېدىيا مۇتەخەسسىسى بولۇش سۈپىتىم بىلەن، ئاۋۋال بۇلارنىڭكى سەھنىسى، قۇرغان سەھنىلىرى، ئۇ يەردە ئىشلەتكەن رەڭلىرى، ئىشلەتكەن بايراقلىرى، بايراقلاردىكى يېزىقلار ۋە بۇ بەش ئورتا ئاسىيا دۆلەت رەئىسىنىڭكى شۇ يىغىن مەيدانىغا كېلىشى ۋە كېلىش جەريانىدا قانداق بىر مۇراسىملار بىلەن، كىملەرنىڭكى ماۋۇ ھەمكارلىقىدا ياكى بولمىسا بىللە كېلىشى، مۇشۇلارنىڭ ھەممىنى يېشىپ چىقتۇق دېسەك بولىدۇ. چۈنكى بۇ ئاباي مەن ساناپ ئۆتۈپ كەتكەن بۇ ھالەتلەرنىڭ ھەممىسىنى خىتاي مەخسۇس بىر بۆلۈم تەرىپىدىن مەخسۇس تەييارلانغان، مەخسۇس پىلانلانغان، ناھايىتى بەك ئىنچىكىلىك بىلەن پىلانلانغان، خەلقئاراغا كۆرسىتىش ئۈچۈن پىلانلانغان بىر كۈتۈۋېلىش ئۇسۇلى دېسەك بولىدۇ. مەسىلەن، نېمە ئۈچۈن شيەندە ئۇيۇشتۇرۇلدى بۇ يىغىن دېگەن چاغدا، شيەندە ھەممىمىز بىلىمىز، مىلادىدىن كېيىنكى 6-ئەسىردە تاڭ خانىدانلىقىنىڭ پايتەختى، تاڭ خانىدانلىقىنىڭ پايتەختى شۇ لى شىمىن چىققان ۋاقتىدا، تاڭ تەيزۇڭ، يەنى لى شىمىن چىققان ۋاقتىدا، بۇ كۆك تۈرك ئىمپېراتورلۇقىنىڭ شۇ ۋاقتىدا يېڭىلىپ چېكىنگەن ۋاقتى. بۇ ناھايىتى 100 يىل سۈرۈپ كەتكەن بىر چېكىنىش ياكى بولمىسا يېڭىلىش ئەمەس، پەقەتلا تارىختا 40 يىل كۆك تۈركلەر، تۈركلەر مۇشۇ تاڭ خانىدانلىقىغا ئەل بولغان ياكى بولمىسا ئۇلاردىن ئۇزاقلاشقان ياكى بولمىسا ئۇلارنىڭكى بويۇندۇرۇقى ئاستىغا كىرگەن دېسەك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىي قەۋملەرنى، كۆك تۈرك ئىمپېراتورلۇقىنىڭكى ئۆزىنىڭكى تەركىبىدىكى تۈركىي قەۋملەرنى باش ئەگدۈرەلمىگەن. بۇ سادىچە باشاي يۈرگەن ۋاقتى پەقەت 40 يىل ئەتراپىدا. بۇنى خىتاي تارىخچىلىرى، خىتاي مېدىيا مۇتەخەسسىسلىرى ئۆزلىرى مۇشۇ كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى ناھايىتى مەسخىرە قىلغان ئاساستا چەت ئەللەردە بۇ توغرۇلۇق نۇرغۇن ۋىدېئولارنى ئىشلىدى ۋە نۇرغۇن بۇ توغرۇلۇق نېمىلەر، ئۇچۇرلارنى يوللىغان بولدى. يەنى سەن چاڭئەن، يەنى بىر ئىمپېراتورلۇق پايتەختى دەپ، كۆكتۈركلەرگە ياكى بولمىسا شۇ كۆكتۈركلەرنىڭكى، تۈركلەرنىڭكى، ھونلارنىڭكى ئەۋلادلىرى بولغان ئورتا ئاسىيادىكى شۇ دۆلەتلەرگە ئۆزۈڭنى كۆرسىتىۋاتسا، دۇنياغا ئۆزۈڭنى نامايەندە قىلىۋاتسا، ئەمما سەن پەقەت 40 يىللا باشقۇرالىغانتىڭ، مانا ئۇنىڭدىن كېيىن بۇلار ھەممىسى مۇستەقىل بولغانتى، يەنە ئۆزلىرىنىڭ ئىمپېراتورلۇقىنى قۇرغانتى، سەن بۇلارنى كونترول قىلالمىغانتىڭ. يەنى مۇشۇنداق تۇرۇپمۇ، يەنە نېمىشقا بۇ يەردە ئۆزۈڭنىڭكى، ئۆزۈڭنى ئۆزۈڭ چۈشۈرسە دېگەندەك، خىتاي مەتبۇئاتلىرىدا، چەت ئەلدىكى خىتاي مۇشۇ مېدىيا مۇتەخەسسىسلىرى مۇشۇ توغرۇلۇق خىتاينى خېلى بىر نېمە قىلىپ، نېمە دەيمەن، مەسخىرە قىلىپ بىر يەرگە ئاپاردى. ئەمدى شيەندىكى بۇ، شيەندە نېمە بولدى دېگەن چاغدا، نېمە ھەممە نەرسە ھېلىقى ئالدى پىلانغا چىقىپ كەتتى دېگەندە، شيەندە ھەممىدىن مۇھىم بولغىنى ئالدىنلا تەييارلانغان چوڭ بىر سەھنە. ئىمپېراتورلۇق سەھنىسىنى كۆرىمىز، ئىمپېراتورلۇق بىناسىنى كۆرىمىز، تاڭ خانىدانلىقىنىڭ بۇرۇنقى بىناسىنى كۆرىمىز. يەنى ئەسلى تارىختا تاڭ خانىدانلىق ۋاقتىدا كېچىدە پانۇسلار. ھە، ئەمدى ئۇلار كېنىزەكلەر. چۈنكى بۇلار كېنىزەكلەر ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن ياكى بولمىسا تۈركىي قەۋملەردىن كەلگەن بۇ ئاتامانلار دەيمەن مەن بۇلارغا. دۆلەت رەئىسلىرى ئەمەس، تۈركىي قەبىلىلەرنىڭ ئاتامانلىرىنى كۈتۈۋالدى. يەنى شۇڭا بالدۇرقى كۈنى بىز ئېلىپ بارغان پروگراممىدا ئالاھىدە مۇشۇ ماۋزۇنى قويدۇق. تۈرك ئاقساقاللىرى، تۈرك ئاتامانلىرى چاڭئەنگە چاقىرىلدى دېدۇق. يەنى چاڭئەنگە تەكلىپ قىلىنمىدى. چاڭئەنگە چاقىرىلدى. نېمە ئۈچۈن؟ بۇ ناھايىتى مۇھىم بىر ماۋزۇ بۇ. چاڭئەنگە چاقىرىلدى، چۈنكى ھەممىسى قەرزدار، ھەممىسىنىڭكى خىتاينىڭكى ئىقتىسادىي، ئەسكىرىي ھەر جەھەتتىن ياردىمىگە موھتاج ۋە داۋاملىق موھتاج بولۇۋاتىدۇ ۋە بۇ قېتىممۇ بۇ تۈركىي قەۋملەردىن كەلگەن، قەبىلىلەردىن كەلگەن بۇ ئاتامانلارغا ھەممىسىگە ئۆزىگە تۇشلۇق مۇكاپاتلىرىنى بېرىپ، ئۆيلىرىگە قايتۇردى، ناھايىتى خۇشال-خۇرام قايتتى. يەنى 1400 يىل بۇرۇنقى ۋە 1400 يىل كېيىنكى بەزى بىر ئالامەتلەر كۈنىمىزدە تەكرار ئوتتۇرىغا چىقتى دېسەك بولىدۇ. ھەقىقەتەن، يەنى دېگىنىڭىزدەك، ھەر بىر، ھەرگىز بىر تاسادىپىيلىق بىلەن مۇنداق بىر مەدەنىيىتىمىزنى تونۇشتۇرۇپ قويايلى دېگەن شەكىلدە قىلغان ئىش ئەمەس، ھەقىقەتەن دېگىنىڭىزدەك نۇرغۇن ئانالىزلار بولۇۋاتىدۇ. خىتاي ھەر بىر قىلغان ھەرىكەتلىرىدە نۇرغۇن ئۇچۇرلار بېرىۋاتىدۇ ئەسلىدە مۇشۇ دۆلەتلەرگە. شۇڭا بۈگۈنكى تېمىمىزنىمۇ، يەنى بۇنىڭدىن كېيىن داۋاملىق بىز ئەمدى ئەنسىرەيتتۇق. كاشكى نېمىشقا چۈشەنمەيدۇ ئوتتۇرا ئاسىيادىكى بۇ قېرىنداش جۇمھۇرىيەتلىرىمىز دەپ. تېخىمۇ بەك پېتىپ كېتىۋاتقاندەك، خىتاينىڭ چاڭگىلىغا كىرىپ كېتىۋاتقاندەك بىر كۆرۈنۈش. شۇڭا بۈگۈنكى ماۋزۇمىزنىمۇ خىتاي بەش مۇشۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىنى چاڭگىلىغا كىرگۈزدىمۇ دېگەن شەكىلدە قويدۇق. ھۆرمەتلىك نىجات ئەپەندىم، ئەمدى مۇشۇ يەردە ئەمدى خىتاينىڭكى تۈرك جۇمھۇرىيەتلىرىدە ئاتقان بۇ قەدىمى نېمىنى ئىپادىلەيدۇ؟ ئەمدى شەۋكەت ئاكام نېمىنى سۆزلەپ ئۆتتى، تارىخىي نۇقتىسى بىلەن بۈگۈنكى بۇ يەرنىڭكى ئەھمىيىتىنى. ئەمدى خىتاينىڭكى بۇ بۈيۈك جاھانگىر دۆلەت بولۇشنىڭكى بۇ بىر نېمىسى بار، ئىستراتېگىيەسى، يەنى پروجېكتى. يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى دەپ نام بىلەن ئاتىغان بۇ سۇ ۋە قۇرۇقلۇق يولىدىكى ئىككىگە ئايرىلىدۇ، بۇنى ھەممەيلەن بىلگەندەك. بۇ قۇرۇقلۇق يولى ئەمدى شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاننى كېسىپ ئۆتۈپ، ئوتتۇرا ئاسىيانى، نېمىنىمۇ ئۆتكەندىن كېيىن، خىتاينى ۋە ياۋروپاغا باغلايدىغان بىر نېمە ئەمدىچۇ. ئوتتۇرا شەرق، ئانىڭدىن كېيىن ياۋروپا ئىتتىپاقى تاكى گوللاندىيەگىچە باغلايدىغان بىر ئىنتېرنېت يولى، بۇ ھاۋا يولى، ئانىڭدىن كېيىن پويىز يولى، بۇ تاش يول قاتارلىق نۇرغۇن يوللاردا بۇ تىجارەت نېمىلىرىنى باغلايدىغان بىر يول. بۇ ئەمدى بۇ مۇۋەپپەقىيەت بولغان چاغدا خىتاي دۇنيانىڭكى ئەڭ چوڭ تىجارىي ۋە ئىقتىسادىي كۈچى ۋە دۇنيانىڭكى ئەڭ چوڭ جاھانگىر كۈچى بولۇش ئىمكانىيىتىگە ئېرىشىدىغان نەرسە. ھەم بۇ يەردە دېگىنىمىزدەك شەرقىي تۈركىستان ۋە شەرقىي تۈركىستان قوشۇپ بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بۇ يەردە ناھايىتى جېئوستراتېگىيەلىك ۋە جېئوئېكونومىك ھالەتتە ناھايىتى مۇھىم بىر رولنى ئىگىلەيدۇ. بۇلاردا مۇھىم ئوينايدىغان رولى بار. ئەمدى ئالدى بىلەن بۇ شەرقىي تۈركىستاننىڭكى نېمىسى بۇ يەردە مۇھىمدە، بۇ يەردىكى مۇقىملىق، بۇ يەردىكى خىتاينىڭ ئۆزىنىڭ تېز پۈكمەس نېمىسىنى، ھاكىمىيىتىنى تېخىمۇ چىڭىتىشى، بۇ يەردىكى قارشىلىق كۈچلەرنى تىنچلاندۇرۇشى، مەسىلەنچۇ. شۇنىڭغا پاراللېل ھالەتتە ئەتراپتىكى دۆلەتلەرنىڭمۇ، بۇ بەش دۆلەتنىڭكى مۇ بۇ خىتاينىڭ بۇ يەردىكى شەرقىي تۈركىستاندىكى سىياسىتىنى قوللاش ۋە خىتاينىڭكى بۇ بىر يول، بىر بەلباغ ئىستراتېگىيىسىنى قوللاش ۋە ھەمكارلىق بولۇش ۋە بۇلارنى تىجارەت بىلەن باغلاش، بۇ يەرگە سالىدىغان مەبلەغ بىلەن باغلاش، خىتاينىڭ يۇقىرى تېخنولوگىيەسىنى بۇ يەرگە ئېكسپورت قىلىش ئارقىلىق بۇ دۆلەتلەرنىڭ ئاجىزلىق نۇقتىلىرىنى تولۇقلاش، قەرز بېرىش، ھەتتا ھېلىقى ئىچكى، ئۆزئارا بىر-بىرسىنىڭ ئىچىگە ئارىلاشماسلىق، ئۆزئارا بىر-بىرسى خەلقئارالىق مەسىلىلەردە بىرلىكتە ئىگە چىقىش بىر-بىرسىگە دېگەندەك نۇرغۇن نۇقتىلاردا، خاتالاشمىسام 54 دانە نۇقتا بارغۇ دەيمەن بۇلارنىڭكى كېلىشكەنچۇ. ھەممە دۆلەتلەر بىلەن يىغىنچاقلىغاندا. يا 70 مىلياردلىق، 70 مىليارد دوللارلىق بىر تىجارەت سوممىسىنى ئالغان ھالەتتە بىر چوڭ بىر كېلىشىم، چوڭ بىر نەتىجە چىقتى ئەمدى بۇ يىغىننىڭكىدىچۇ. خوش. بۇ يەردە كۆرۈشكەن نۇقتىدا ئەڭ دەسلەپتە كۆرۈشكەن ئۈچ دۆلەت بار. بۇلارنىڭ ھەممىسى نېمە، قايسى دۆلەتلەر دېگەندە، قازاقىستان، قىرغىزىستان ۋە تاجىكىستان. ئۈچىسىنىڭ ئورتاق ئالاھىدىلىكى، بۇلار ھەممىسى شەرقىي تۈركىستان بىلەن چېگراداش دۆلەتلەر. ھەتتا قىرغىزىستان بىلەن ئىمزا قىلغان نېمىدە، كېلىشىمدە شۇنداق دېگۈلۈك نېمە بار، قىرغىزىستاننىڭ ئوچۇق شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتاينىڭ شۇ يەردىكى شىنجاڭدىكى سىياسىتىنى قوللايمىز دەپ ۋە بۆلگۈنچى كۈچلەرگە قارشى تۇرىمىز دېگەن ئاشۇنداق بىر كېلىشىمى بار. يەنى ئوچۇق ھالەتتە قىرغىزىستاننى بۇ نۇقتىغا كەلتۈرگۈلۈك. قازاقىستان بىلەن ئەلۋەتتە قىلغان نېمىسىدە ئۆزئارا بىر-بىرسىنىڭكى ئىچكى بىخەتەرلىك ئىشلىرىغا ئارىلاشماسلىق ۋە قالايمىقانچىلىق چىقسا ياردەملىشىش، بىر-بىرسىنىڭكى ئىگىلىك ھوقۇقىنى قوغداش، زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش. تاجىكىستان بىلەنمۇ شۇنداق نېمە بار-دە، مۇشۇلار نۇقتىلار. دېمەك، بۇ يەردە خىتاي ئوتتۇرا ئاسىياغا كېڭىيىش بىلەن بىرگە بېسىۋالغان بۇ تۇپراقنى شەرقىي تۈركىستاننىڭكى مۇھىملىق نۇقتىسىدىن بۇلارنى جىمىقتۇرۇش، يەنى ئۆزىنىڭكى سىياسىتىنى قوللايدىغان ۋە ئۆزى ئەركىن ھالەتتە بۇ يەردە كېڭىيەلەيدىغان ماۋۇ بىر نۇقتىنى گەۋدىلەندۈرمەكچى. چۈنكى بۇ يەنە ئېيتتۇق ئابايتىن، مەيلى ئەسكىرىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، تىجارەت، ئېنېرگىيە نۇقتىسى، بۇ ھەممە جەھەتلەردە بۇ خىتاي ئۈچۈن مۇھىم نۇقتىلار. خوش. ئانىڭدىن كېيىن خىتاي بۇ يەردىمۇ تۈركمەنىستان بىلەنمۇ مەسىلەن قىلغان توختىمىدا ئېنېرگىيە نېمىسىنى قايتىدىن ئۇلاش ۋە D لىنىيەسى دەيدىغان بىر گاز نېمىسى باركەن. ئۇنى ئۇلاش، جانلاندۇرۇش ئارقىلىق روسىيەگە بولغان نېمىسىنى ئازلاشتۇرۇش، بىۋاسىتە روسىيە ئەمەس ئەمدى ھېلىقى. چۈنكى ئۆزىنىڭ مەلۇم بىر دۆلەتكە تولۇق ھالەتتە كۆپ ئېنېرگىيە ئەكىرىشتە مەجبۇرىي بېقىندى بولۇپ قالماسلىقنى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ تۈركمەنىستاننىڭمۇ گېزىنى تېخىمۇ ئالىمىز ۋە بۇ لىنىيەنى ئاكتىپلاشتۇرىمىز دېگەن نېمىلەرنى قىلدى، مەسىلەن، شۇ كېلىشىملەر. ئانىڭدىن كېيىن يادرو ئېلېكتر ئىستانسىسىنىڭ قۇرۇلۇشى، بەزى سۇ ئەسۋابلىرىنىڭكى ياسىلىشى دېگەندەك، بۇ دېيىلگەن، بۇ تۈزۈلگەن كېلىشىملەرنىڭكى كۆپىنچىسى، مۇتلەق كۆپ ساندىكىسى بۇ دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتى، يۈكسىلىشى، بىر پۈتۈن دۆلەت بولۇپ ساقلىنىپ تەرەققىي قىلىشىغا بۇ ناھايىتى خۇش ئاقىدىغان گەپلەر ئەمدىچۇ. خوش. شۇنىڭ بىلەن پاراللېل ھالەتتە يەنە بىر نۇقتا بار. ئۇ بولسىمۇ نېمە دېگەن چاغدا، بۈگۈن بۇ دۆلەتلەرنىڭكى، بۇ دۆلەتلەر دۆلەت بولۇپ قۇرۇلغاندىن كېيىن، بۇلارنىڭ خەۋپسىزلىكىگە ئىگە بولۇپ چىقىۋاتقان بىر دۆلەت بار. ئۇ بولسىمۇ روسىيە. روسىيە ئۇكرائىناغا بېسىپ كىرگەندىن كېيىن تەدرىجىي بىر ئۇرۇش پاتقىقىغا پاتتى ۋە ئىقتىسادىي جەھەتتە نۇرغۇن چېكىنىشلەر بولدى. بۇنى ئەمدى خىتاي ۋە باشقا بەزى دۆلەتلەر يۆلەپ، بۇ ئۇرۇش داۋام قىلىۋاتىدۇ. ئەمما بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىمۇ روسىيەنىڭ ئۆزىنىڭ تۇپراقلىرىنىڭكى ئىككىنچى ئۇكرائىنا بولۇشىنى خالىمايدۇ، بىر. ئىككىنچى، روسىيەنىڭكى بولغان زىيادە بۇ ئەسكىرىي بېقىندىلىقنى، بىر تەرەپتىن خىتايدەك مۇنداق بىر چوڭ كۈچنىمۇ ئەكىرىپ، بۇ يەردە بىر تەڭپۇڭلۇق ھاسىل قىلىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئەگەمەنلىكىنى، ئىگىلىك ھوقۇقىنى قوغدايمىز دەيدىغان مۇنداقمۇ نېمە بار. يەنە قارىساق، بۇلارنىڭ، مەسىلەن، مۇناسىۋىتىنى تۈركىي دۆلەتلەر بىلەن، تۈركىيە بىلەنمۇ بولغان مۇناسىۋىتىنى ياخشىلاۋاتقاننى كۆرىمىز. ئۇنىڭدىن باشقا ئامېرىكا بىلەن بولسۇن، ئامېرىكىنىڭكى بار، مەسىلەن، C5، 5C پلۇس 1 دەپچۇ. ئانىڭدىن كېيىن ياۋروپا ئىتتىپاقى بىلەنمۇ بۇلار تىجارەت نېمىسى ناھايىتى ياخشىلاۋاتىدۇ. دېمەك، يىغىنچاقلىغاندا نېمە دېگەندە، تىجارەت ۋە نېمىدىن، ئىقتىسادىي مۇناسىۋەتلەر ئەمەس، ئېنېرگىيەدىن باشقا، يەنى خەۋپسىزلىك نۇقتىسىدىنمۇ بۇ خىتاي ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۈچۈن بىر تەڭپۇڭلۇق ساقلىغۇچى بىر كۈچ دەپ مۇنداق كۆرۈنۈۋاتىدۇ ئەمدىچۇ. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت. ئەلۋەتتە، بىر-بىرىڭلارنىڭكى سوئاللىرىغا قوشۇمچە قىلساڭلار بولىدۇ. ئۇنىڭدا مەسىلە يوق. ئەمدى دوكتور شەۋكەت، ئەمدى مۇشۇ يەردە ئەلۋەتتە، خىتاينىڭكى رايوندا بولسۇن، پۈتۈن دۇنيادا بولسۇن، كېڭەيمىچىلىك قىلىۋاتقانلىقى، بۈگۈن پۈتۈن غەرب دۇنياسىدىمۇ ھەممە نەگە كىرسە خىتاي شۇ يەردە يولسىزلىق قىلىپ، دۇنياغا مەيلى رىقابەتتە بولسۇن، تېخنىكا جەھەتتىن بولسۇن، خىتاينىڭ بېشەملىكى ھەر كۈنى تىلغا ئېلىنىۋاتىدۇ. تونۇپ يەتكەن دۆلەتلەر خىلمۇ خىل جازالارنى بېرىۋاتىدۇ. بىزنىڭ مەسىلىمىز سەۋەبلىكمۇ جازا بېرىۋاتىدۇ، مەسىلەن. ئەمدى ئەلۋەتتە، خىتاينىڭ بۇ رىقابەتچىلىرى ياكى دۈشمەن دەپ قاراۋاتقان بۇ دۆلەتلەرمۇ خىتاينىڭ ئەتراپىدىكى، خىتاينى ھەر جەھەتتىن بوغۇشقا تىرىشىۋاتقان كۈچلەر بار دۇنيادا. ئەمدى بۇ خىتاينىڭكى ئەتراپتىكى مۇشۇ دۆلەتلەردىمۇ كېڭىيىشى، نوپۇزىنى كېڭەيتىشى ئۈچۈن قىلىۋاتقان بۇ ھەرىكەتلىرىگە قارىتا ئۇلار قانداق پىكىردە بولۇۋاتىدۇ، قانداق تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ، مەسىلەن، سىزچە؟ روسىيە بىلەن، روسىيەنىڭكى گېپىنى ھېلى دەيمەن، ھېلى پاراڭلىشىمىز. روسىيەنىڭ بۇ رايوندىكى ھازىر بۇ 2019، 2020-يىلدىن كېيىن، بولۇپمۇ 2019-يىلى 10-ئايدا چىققان مانا ۋۇخەندىكى خىتاي ۋىرۇسى، بۇلار يېڭى تاجسىمان ۋىرۇس دەپ ئىسىم قويدى. ئەمدى بۇ ۋۇخەندە چىققان بۇ ۋىرۇستىن كېيىن دۇنياغا يېيىلىشى بىلەن بىللە، بۇنىڭ سىرتىدا ئامېرىكىدىكى، ئامېرىكا ناھايىتى مۇھىم دۆلەتلەر بولغان فرانسىيە، ياپونىيە قاتارلىق تەرەققىي تاپقان دۆلەتلەردىكى خىتاينىڭكى جاسۇسلۇق پائالىيىتى ناھايىتى كېڭەيگەنلىكى، بۇ جاسۇسلۇق پائالىيىتى جەريانىدا نۇرغۇن شۇ دۆلەتكە ئائىت ئىستىخبارىي ئۇچۇرلار، بۇ بىلىم ۋە تېخنولوگىيە، بۇ مەسىلەن، ھاۋا ئارمىيەنىڭكى، ئۇندىكى قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭكى ھەر خىل، ھەتتا شۇ نېمە دەيمىز، ئاسترونومىيە، بۇ ھەر خىل ئەڭ مۇھىم بولغان نېگىزلىك مۇشۇ ئىستىخبارىي ئۇچۇرلارنى ئوغرىلىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. بولۇپمۇ ترامپنىڭكى ئامېرىكا دۆلەت رەئىسى بولغاندىن كېيىن، ئامېرىكا پىرېزىدېنتى بولغاندىن كېيىن، ناھايىتى قاتتىق قوللۇق قىلىپ، قاتتىق قوللۇق بىلەن بۇ ئىشنى بىر تەرەپ قىلىشقا تىرىشتى ۋە ھەتتا شۇ ئاندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭكى بەزى بىر شتاتلىرىدا، بەزى بىر رايونلىرىدا خىتايلارنىڭكى كۆچۈپ كېلىشى، ئۇ يەردە ئۆي مۈلۈك ئېلىشى، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە يەرلىشىشى، مۇشۇلارنى توسايدىغان قانۇن نىزاملار چىقىۋاتىدۇ. ياپونىيەمۇ مۇشۇ 7-ئاينىڭكى 13-ىدىن باشلاپ، ئەگەر كۈن خاتا بولۇپ قالغان بولۇشى مۇمكىن، خىتايغا مۇشۇ تېخنولوگىيە مەھسۇلاتلىرىنىڭكى چىقىشىنى چەكلەيدىغان بىر قانۇن نىزامنى يېقىندا چىقاردى. بۇ 7-ئاينىڭكى مۇشۇ بېشىدىن باشلاپ بۇ ئىجرا قىلىنىدۇ. يەنى ھازىر خىتايغا قارشى چىقىۋاتقان بىر گۇرۇپپا، خىتاي بىلەن بىللە ماڭىدىغان يەنە بىر گۇرۇپپا بولۇپ، مۇشۇنداق بىر ئىككى گۇرۇپپا شەكىللەندى. شىمدى بۇ خىتاي بىلەن بىللە ماڭىدىغان، خىتاينى قوللايدىغان گۇرۇپپا بولسا، مۇشۇ يول بەلباغ، بىر يول، بىر بەلباغ، مۇشۇ پروژېدە ياكى بولمىسا مۇشۇ پىلاندا بىللە مېڭىشنى خالىغان دۇنيادا شۇ ئاندا 63 دۆلەت بار. بۇنىڭ بەزىلىرى ھازىر چىقىپ كەتتى، مەن سەن بىلەن بىللە ماڭمايمەن دېدى. ئىسىملىرىگە قارىساق، ئافرىقا ۋە ئاسىيا دۆلەتلىرى، بولۇپمۇ ئافرىقا ۋە ئاسىيا دۆلەتلىرى ۋە ئەرەب دۆلەتلىرى خىتاينىڭكى ئىقتىسادىغا ياكى بولمىسا خىتاينىڭكى ھەربىي كۈچىگە ياكى بولمىسا خىتاينىڭكى تېخنولوگىيەسىگە ئېھتىياجى بار ۋە مۇشۇ ئارقىلىق ئۆزىنى تەرەققىي قىلدۇرماقچى بولغان، ئىقتىسادىي جەھەتتىن ئۆزىنى يۈكسەلتمەكچى بولغان دۆلەتلەر بولغىنىنى، بۇنى كۆرۈۋالالايمىز. لېكىن تەرەققىي تاپقان دەرىجىدىن تاشقىرى تەرەققىي تاپقان دۆلەتلەرنىڭكى بۇلارنىڭ ئىچىدە بولمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇلارنىڭ ئىچىدە كىملەر بار دېگەن چاغدا، ھازىر مەۋزۇ باھس بولغان، ھازىر سۆزلەۋاتقان ئورتا ئاسىيادىكى تۆت، قازاق، قىرغىز، ئۆزبېك ۋە تۈركمەن. ئاللا، تۈركمەن. ئۇندىن كېيىن نېمە چىقىپ كەتتى؟ تۈركمەن. تۈركمەن ۋە تاجىك مىللەتلىرىنىڭكى مۇشۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە بولغانلىقىنى بىز كۆردۇق. بۇلارنىڭكى ھازىر خىتاينىڭكى بۇ تېخنولوگىيەسىگە ياكى بولمىسا ھەربىي، بۇ ھەربىي تېخنولوگىيەسىگە، ھەر قانداق ئىقتىسادىي بۇ كۈچىگە ياكى بولمىسا ھۇجۇمىغا تاقابىل تۇرىدىغان ھەر قانداق بىر كۈچى يوق بۇلارنىڭكى. بۇ دۆلەتلەر خىتاينىڭكى مۇشۇ بىر يول، بىر بەلباغ پروژىسى بىلەن ئۆزىنى كۈچلەندۈرۈشنى، تەرەققىي قىلدۇرۇشنى ئويلاۋاتىدۇ. خىتاينىڭكى بىر بۇ قېتىمقى مۇشۇ يىغىندا دېگەن بىر سۆزى بار. ئىقتىسادىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن پۈتۈن ئوتتۇرا ئاسىيانى بىر گەۋدە قىلىش. بىر پۈتۈن گەۋدە ھالەتكە ئېلىپ كېلىش. بۇ ئىقتىسادىي جەھەتتىن پۈتۈن بىر پۈتۈن گەۋدە دېگەن گەپ، مەن كونترول قىلىمەن دېگەن گەپ. مېنىڭ سايەمدە، مېنىڭكى ياردىمىم بىلەن بىر پۈتۈن گەۋدە بولۇپ ئوتتۇرىغا چىقالايسىلەر، بولمىسا سىلەر نېفىتىڭلارنى ساتالمايسىلەر، ئالتۇنۇڭلارنى ساتالمايسىلەر، گازىڭلارنى ساتالمايسىلەر، سۈيۈڭلار ئورنىدا تۇرىدۇ ۋە مۇشۇ كەمبەغەل بولۇپ تۇرۇۋېرىسىلەر دېگەن گەپ بۇ. ھازىر مۇشۇ دۆلەتلەر ھازىر خىتايغا موھتاجلىق قىلىدۇ. يەنى رۇسىيە قاچان بۇ ئىشقا مۇداخىل بولىدۇ، قاچان بۇ ئىشقا قارشى چىقىدۇ؟ ھازىر رۇسىيەنىڭكى بۇ خىتاينىڭكى بۇ قىلغان بۇ ھۇجۇمىغا قارشى ئاۋازنى چىقىرالمايۋاتىدۇ، چۈنكى رۇسىيەمۇ قارىغاندا خىتايغا باغلىنىپ قالغاندەك قىلىدۇ، ئىقتىسادىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىن ياكى بولمىسا خەلقئارادىكى مۇشۇ مەۋجۇت ئۇكرائىنا ئۇرۇشىدىكى خىتاينىڭكى قوللىشىدىن مەھرۇم بولماسلىق ئۈچۈن. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى نىجات ئەپەندىم، مۇشۇ ھەقىقەتەن دوكتورىمىز سۆزلەپ ئۆتكەندەك، خىتاي پۈتۈنلەي بۇ رايونغا سىڭىپ كىرىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان بىر پەيتتە، ئۇنىڭكى خىتاينىڭ رەقىبلىرىمۇ، باشقا دۆلەتلەرمۇ بۇنىڭدىن ئىنتايىن بىئارام ئەمدى. مۇشۇ قېتىمقى، مەسىلەن، مۇشۇ سىز ئاباي يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن مەسىلىگە 70 مىلياردقا يېقىن بىر كېلىشىم بولدى دېدىڭىزغۇ، ھەممىسىنى قوشقان ۋاقتىدا. مەسىلەنگە مۇشۇ نېمىدە 26 مىليارد قىممىتىدە، سوم قىممىتىدە، يەنى ھەقسىز ياردەم بۇ جۇمھۇرىيەتلەرگە بېرىدىغانلىقىنى، يەنى قايتۇرۇۋالىدىغان قەرز ئەمەس شەكىلدە 18-ماي ئېلان قىلغان نەرسىدە ئەمدى بىز ئاشۇ بۇنى تېخىمۇ بەك چاڭگالغا كىرگۈزۈش نېمىسىدە، بۇ ئايرىم ئەمدى بۇ دۆلەتلەرگە سالغان، مەسىلەن، بىخەتەرلىك مەسىلىسى، ئۇ بۇ مەسىلىلەردە شۇ دۆلەتلەردە ئىشلىتىدىغان شەكىلدە ئەمدى. خىتاينىڭكى بۇ يەردىكى باياناتلىرىمۇ ھەممىسى ناھايىتى، مەسىلەن، بۇندىن بۇرۇنقىسى خىتاي داۋاملىق ھالەتتە ئۆزىنىڭكى بىخەتەرلىكى، بىر دۆلەت زېمىن ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكى دېگەننى تەشۋىق قىلىدىغان خىتاي. بۇ قېتىم شى جىنپىڭنىڭ سۆزلىرىدىن، مەسىلەن، بۇ رايوننىڭكى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى بۇ دۆلەت، بۇ رايوننىڭكى ئىنتايىن مۇھىم رايون ئىكەنلىكى، بۇ يەردە ھېچكىم، باشقا دۆلەتلەرمۇ قالايمىقانچىلىق چىقىرىشقا ئۇرۇنۇشىغا يول قويماسلىق كېرەكلىكى، زېمىن پۈتۈنلۈكى، ھەتتا بۇ رايونلارنىڭكى شۇنداق مۇھىم ئىكەنلىكىنى شى جىنپىڭنىڭ سۆزلىرى، شى جىنپىڭ بىۋاسىتە سۆزلىدى دېدى. يەنى خىتاي ئۈچۈن نېمە ئۈچۈن بۇ رايون شۇنچە مۇھىم بولۇپ قالدى ئەمدى؟ سىز بۇ ھەقتىكى پىكرىڭىزنى دەپ باقساق. ئاباي ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ خىتاي ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئېنېرگىيە مەنبەسى ناھايىتى چوڭ بايلىق بۇ. پەقەتلا نېفىت، تەبىئىي گاز ئەمەس، مەسىلەن، نېمىدە، نېمىنىڭكى، ئۆزبېكىستاننىڭكى پاختىسى بار. بۇمۇ خىتاي ئۈچۈن بىر خام مەنبە. ئانىڭدىن كېيىن قازاقىستاندىن چىقىدىغان يۇقىرى ئاز كۆرۈلىدىغان ماددا بار. قىزىل قۇملۇقنىڭ نېمىسى. ئانىڭدىن كېيىن ئۇرانىيۇم بار بۇ يەردە. بۇنداق يۈكسىلىۋاتقان، سانائەت تەرەققىي قىلىۋاتقان بۇنداق كۈچلۈك دۆلەت ئۈچۈن بۇ خام ماددىلارنىڭ ھەممىسى كېرەكلىك دۆلەتلەر. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتلەر ئارقىلىق بۇ ئوتتۇرا شەرق ۋە ئىران ۋە شەرقىي جەنۇبىي ئاسىياغا، ھىندىستان، پاكىستانغا كېڭەيگىلى بولىدىغان مۇنداق بىر جېئوستراتېگىيەلىك ئەھمىيىتىمۇ بار. ئانىڭدىن كېيىن بۇ دۆلەتلەرگە نۇرغۇن مەبلەغ پۇللارنى بەردى دېدۇق. بۇلار بەرگەن بىلەن خىتاي، مەسىلەن، بۇلارغا ھازىر تېخنولوگىيە سېتىۋاتىدۇ، ئۆزىنىڭكى خۇاۋېي شىركەتلىرى، باشقا تېلېفون شىركەتلىرى بۇ يەرلەرگە كىرىپ، بۇ يەرلەرنىڭكى ئۇل ئەسلىھە قۇرۇلۇشىنى سېلىپ بېرىۋاتىدۇ. ناھايىتى ئەرزان باھادا. ئەمما تەدرىجىي ھالەتتە بۇ تېخنولوگىيە ئارقىلىق بۇ دۆلەتلەرنىڭ نۇرغۇن قىممەتلىك ئۇچۇرلىرىغا، دۆلەت نېمىلىرىگە ئىگە بولىدۇ. مەسىلەن، كونتروللۇق تېخىمۇ تەسىرى تېخىمۇ كۈچىيىدۇ ۋە كونترول قىلالايدىغان بىر ھالەتكە كېلەلەيدۇ. ئەسكىرىي ماتېرىياللارنى سېتىۋاتىدۇ، مەسىلەن، قورال-ياراغلارنى، ئۆزلىرىنىڭكى نەرسىلىرىنى. مەسىلەن، روسىيەدىن ئالغان قوراللارنى ئۆزگەرتىپ شەكلىنى. مەسىلەن، ساتقان نېمىسى بار، ھەتتا 2021دە روسىيەدىنمۇ جىق قورال-ياراغ سېتىغلىق، مەسىلەنچۇ، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە. ئاندىن كېيىن خىتاي بۇنداق مەبلەغلەرنى سېلىش، بۇ پۇللارنى بېرىش بىلەن غەرب دۇنياسىمۇ سېلىۋاتىدۇ-دە، مەن بۇلارنىڭ پەرقى نېمە دېگەندە، خىتاي ھېچقاچان بۇلارنىڭكى ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى ياخشىلاڭلار، سىستېماڭلارنى نېمە قىلىپ، دېموكراتىك مۇنداق شەكىلدىكى مۇنداق مۇنداق ئىسلاھاتلارنى قىلىشىڭلار كېرەك دەيدىغان، غەرب باشچىلىقىدىكى دۆلەتلەر دەيدىغان تەلەپنى خىتاي ھېچقاچان قويمايدۇ. يەنى ھاكىمىيەتنىڭكى مەۋجۇت بولۇشىنى داۋام قىلىشنى خالىغاندىكىن، بۇ ئۇنداق پۈتۈن دىكتاتورلىشىش، دېموكراتىيەلىشىش بولمىغان بۇنداق بىر يېڭى دۆلەتلەردە بۇلار ئۈچۈن ناھايىتى ياخشى پۇل، ياخشى بىر پۇرسەت تەرەققىيات قىلىش ئۈچۈن. ئۇنداق بولغاندىكىن بۇ مايدەك ياقىدۇچۇ بۇ نەرسە. شۇڭا بۇ ھەممە نېمىدىن يىغىنچاقلىغان چاغدا ھېلىقى مايانغا قارىسىمۇ خىتاي ئۈچۈن پايدا، ئايانغا قارىسىمۇ خىتاي ئۈچۈن پايدا. ئەمدى خىتاي بۇنى بىكارغا بېرىۋەتكەندەك قىسقا مەزگىلدە دېگەن كۆرۈنگەن بىلەن، ئەمما خىتاي بۇنى قىسقا ۋاقىت ئىچىدە ناھايىتى زور مەبلەغ بىلەن ئالالايدۇ. ھېچنېمە قىلالمىسىمۇ، ما نۇقتىمۇ بارچۇ خىتاي ئۈچۈن. شەرقىي تۈركىستان خىتاينىڭكى، خىتاي ۋاز كەچمەيدىغان بىر زېمىن. بۇنى خىتاينىڭ تارىخىي ماتېرىياللىرىغا، بۇلارنىڭ ستراتېگىيەچىلىرىنىڭ دېگەن گەپلىرىگە قارىساق بولىدۇ يەنىچۇ. مەسىلەن، پۈتۈن خىتاينىڭ زېمىنىدىن ۋاز كەچسەك بولىدۇ-يۇ، ئەمما شەرقىي تۈركىستاندەك بۇ زېمىندىن ۋاز كەچسەك بولمايدۇ دەيدۇ. يەنى مەسىلەن، چىڭ سۇلالىسى دەۋرىدىمۇ دېگەن گېپى بۇ. ئىنشاللا. مەسىلەن، ھېلىقى خوش، خوش. شەرقىي تۈركىستاننى قوغدىمىساق، موڭغۇلىستاننىڭ نېمىسى بىز ئۈچۈن نېمە بولىدۇ؟ موڭغۇلىستاننى قوغدىمىساق، پۈتۈن خىتاينى يوقىتىپ قويىمىز دەيدىغان مۇنداقمۇ نېمىلىرى بار. شۇ نۇرغۇن، ھېلىقى، نۇرغۇن بۇ بىلىم ئادەملىرىنىڭ شەرقىي تۈركىستانغا بەرگەن ئەھمىيىتى بار بۇلارنىڭ سۆزلىرى. بۇ نۇقتىدىن قارىغاندىمۇ شەرقىي تۈركىستاندەك بۇنداق بۇ مۇھىم خىتاينىڭ بىۋاسىتە ھايات-ماماتلىقىغا، ھاكىمىيىتىنىڭ كۈچلۈك بىر دۆلەتنىڭ بولۇشىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدىغان بۇنداق بىر زېمىننى تىنچ، ئامان ۋە ھېچقانداق نېمىسىز ساقلاش ئۈچۈن بۇ دۆلەتلەرنىڭكى ماقۇللۇقى، قوللىشىغا ئېھتىياج بار. چۈنكى بىز ئۇيغۇرلارنىڭ ئۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدىكى، ئۇ يەردىكى قازاق، قىرغىز، ئۇ قېرىنداشلىرىمىز بىلەن مەيلى تىل جەھەتتىن بولسۇن، مەيلى قان جەھەتتىن بولسۇن ۋە دىن جەھەتتىن بىزنىڭ بىر بېغىمىز بار، بىزنىڭ بىر يېقىنلىقىمىز بار، قېرىنداشلىقىمىز بار. ئۇنىڭدىن كېيىن تارىخىي بېغىمىز بار ئۇ يەردىچۇ. خوش، خوش. كۈلتۈرەل ۋە مەدەنىي بىرلىكتە ياراتقان نۇرغۇن نېمىلىرىمىز بار، ئابىدىلىرىمىز، نۇرغۇنلىغان دۇنياغا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان نەرسىلىرىمىز بار. بۇ بىزنى گەرچە دۆلەتلەر نېمە قىلغان بىلەن، بۇ يەردىكى خەلق بىلەن باغلايدۇ. خىتاي بۇ دۆلەتلەرگە مەبلەغ سېلىش ئارقىلىق بۇ يەرنى جىمىقتۇرۇشلا ئەمەس، بەلكى ھەتتا بەزى ھېلىقى نېمىلەرگە قارىساق، يۇمشاق كۈچنى ئىشلىتىش ئارقىلىقمۇ بۇ يەردە خىتاي كۈلتۈرىنى، خىتاي قىممەت قارىشىنى، خىتاي ئىدېئولوگىيەسىنىمۇ سىڭدۈرۈشكە ناھايىتى جىق ئەھمىيەت بېرىۋاتىدۇ. مەسىلەن، نۇرغۇنلىغان ئوقۇغۇچىلارنى ھەقسىز ئاپىرىپ، ھەتتا مائاشلىق ھالەتتە ئاپىرىپ ئوقۇتۇۋاتىدۇ خىتايدا. ۋە خىتاي تىلىدا ئۆگىتىپ، ئۇلارنى كەلگۈسىدە ۋەتىنىگە بارغان چاغدا خىتاي ئۈچۈن بىر ھېسداشلىق تۇيغۇسى بار بىر ئوتتۇرا ئاسىيا خەلقىنى ياراتماقچى بولۇۋاتىدۇ. مەسىلەن، كۇڭزى ئىنستىتۇتلىرىنى قۇرۇۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى بۇ دۆلەتلەرگە ئاستا-ئاستا سىڭىپ كىرىش ئارقىلىق ئۆزىنىڭ كۈچىنى پەيدا قىلىش، كۈچلەندۈرۈش ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ۋاز كېچىلمەيدىغان، رەت قىلالمايدىغان بىر ھالەتكە ئەكەلمەكچى ئەمدىچۇ. شۇ بىزنىڭ ئەمدى بۇ ھەممە نېمىلەر تېخى ئەمدى باشلىنىپ تەرەققىي قىلىۋاتىدۇ-دە بۈگۈن نېمىدە. بۇ يەردىكى ۋەزىيەت ئومۇمىي نەرسىنى يىغىنچاقلىغان چاغدا بىز ئۈچۈن تازا ھېلىقى مۇسبەت بىر نەرسە ئەمەس. خوش. بىر ھالەتتە ئەمەس. ئەمما مۇشۇ يەردە مەن شۇ ئۇلاپلا سورىسام، سىزنى ئاباي، مەسىلەن، دوكتور شەۋكەت سۆزىدە بىراز قىستۇرۇپ ئۆتۈپ كېتىپ قالدى. مەسىلەن، رۇسىيەنىڭمۇ بۇ جۇمھۇرىيەتلەردە بولغان نوپۇزى، تەسىرىنىڭكى قانچە كۈچلۈك ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز ئەمدى. ئاجىزلىشىۋاتقاندەك تۇرىدۇ دېگەندەك بىر سۆزنى قىلىپ قالدى. ئەمدى رۇسىيە، ئەلۋەتتە، مەسىلەن، مۇشۇ رەھبەرلەرنىڭ ھەممىسى، بەشىلىسى تېخى بۇ يەرگە كېلىشتىن بىر ھەپتە بۇرۇن موسكۋادا ئىدى ھەممىسى. مۇشۇ ھەر يىلى ئۆتكۈزۈلىدىغان، 9-ماي ئۆتكۈزۈلىدىغان مۇشۇ زەپەر كۈنىدە ھەممىسى شۇ يەردە پۇتىننىڭ يېنىدا تۇرۇپ، چۈنكى ھەتتا بەزى ئانالىزلاردا كۆردۈم، مەسىلەن، ئۆتكەن يىل بىر قانچىسى بىر ئاماللارنى قىلىپ بارماسلىق ئۈچۈن تىرىشىپ بارمىغانلىرىمۇ باركەن. بۇ يىل پەقەت پروتوكولدا كۆرۈلگەن ۋاقتىدا پەقەت قىرغىزىستاننىڭكى پىرېزىدېنتى جاپاروفنىڭلا كېلىدىغانلىقى بىلدۈرۈلۈپتىكەن. باشقا ئاخىرقى مىنۇتلاردا ھەممىسىنى بىردىن-بىردىن پۇتىننىڭ تېلېفون قىلغانلىقى، ھېچقايسىسىنىڭ رەت قىلالماي كېلىپ، پۇتىننىڭ يېنىدا تۇرغانلىقى. بۈگۈن، بولۇپمۇ بۈگۈن دۇنيادا پۇتىنغا بولغان بېسىم، جازا ھەر خىل بولۇۋاتقان بىر پەيتتە، بۇ پىرېزىدېنتلارنىڭمۇ ھېلىقى پۇتىننىڭ سۆزىنى يىرالماي ئاشۇ يەرگە كېلىپ، پۇتىن بىلەن بىرگە تۇرغانلىقى ئۇ يەردە ھېلىھەم رۇسىيەنىڭكى بۇ دۆلەتلەردىكى كۈچىنىڭكى قانچە كۈچلۈك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغانلىقىنى ئانالىزلار قىلىنىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ يەردىكى، ئۇنىڭدىن يېنىپلا بۇ يەردىكى خىتاينىڭ شىئەنگە كېلىپ، بۇ يەردە بۇلار بىلەن نۇرغۇن نېمە بولدى ئەمدى. ئەمدى مۇشۇ رۇسىيەدەك بىر دۆلەت، ئەلۋەتتە، خىتاينىڭكى بۈگۈن خىتايغا، مەسىلەن، نۇرغۇن جەھەتتە ئېھتىياجلىق بولغان بىلەن، بۇ نوپۇز دائىرىسىدە بولغان بۇ دۆلەتلەرنىڭ ئىچىدە خىتاينىڭكى كۈنسېرى كۈچىيىشى، رۇسىيەنىڭ ئويۇننىڭ سىرتىغا بارغانسېرى ئىتتىرىپ چىقىرىۋېتىلىشىگە رۇسىيە قاراپ تۇرامدۇ؟ بۇ قانچىلىك داۋاملىشىدۇ؟ ياكى بۇنىڭغا رۇسىيە بۈگۈن مەجبۇرمۇ ئەمدى مۇنداق قولدىن بارغانسېرى چىقىپ كېتىشىگە، جىم سۈكۈتتە تۇرۇشقا؟ ئەلۋەتتە، بۇ ئوتتۇرا ئاسىيادا رۇسىيەنىڭ نېمىسىنىڭ ئاجىزلاشىۋاتقان بىر ئىپادىلىرى ۋە ئۇنىڭدىن كەلتۈرۈپ چىققان بىر نەتىجىلەر سايىسىدە بۈگۈن بىر خىتاي بۇنداق يىغىنلارنى مۇۋەپپەقىيەتلىك ئېچىپ، ئۆزىنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈۋالدى. ئەمما بۇ دېگەنلىك رۇسىيە پۈتۈنلەي يوقاپ كەتتى دېگەنلىك ئەمەس، بەلكى تەسىرى ئاجىزلاشتى. ئەمما رۇسىيەنىڭ بۇ يەردە بۇ زېمىننى چار رۇسىيە دەۋرىدىن باشلاپلا بېسىۋېلىغلىق بىر زېمىن. بۇ يەرگە سالغان تارىخىي بىر يۈز نەچچە يىلدىن ئارتۇق بىر ئىزى بار، سالغان بىر ئاساسى بارچۇ بۇ يەرگە. مەسىلەن، نۇرغۇن نېمىلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا قارىساق، رۇس تىلىدا دەرس ئۆتىدىغان ھەممە نېمىسىدە، يۇقىرى مائارىپ نېمىسىدە رۇس تىلى نېمىسى ئىنگلىز تىلىدىن ئۈستۈن ئالدىدا تۇرىدۇ. بۇلارنىڭ رۇس تىلى نېمىسى شۇنداق، رۇس تىلىنىڭ كۈلتۈرى. رۇس تىلى بىلمەيدىغان ھېچقانداق نېمىسى يوق. خوش. يەنە ئەسكىرىي تەرەققىياتتا ھەتتا بەزى دۆلەتلەر، بۇلارنىڭ ئىچىدىكى بىر نەچچە دۆلەتلەر رۇسىيەنىڭكى خەۋپسىزلىك كېلىشىم، ئىنگلىزچىگە CTO دەيدىغان ھېلىقى بىرلىك بار. مەسىلەن، قازاقىستاندا ۋەقە چىققان چاغدا رۇسىيە ئەسكەر كىرگۈزۈپ، بۇلارنىڭ نېمىسىگە ئارىلاشتى ۋە ئۇ يەردىكى قالايمىقانچىلىقنى جىمىقتۇردى. يەنى بۇ چاغدا خىتاي ئارىلاشمىدى، خىتاي ئەكسىنچە ھېلىقى قالايمىقانلىقنىڭ كېڭىيىپ كەتمەسلىكىگە ئۇنداق بۇنداق دەپ تۇردىچۇ. بۇ نۇقتىنى ئېيتقان چاغدا، رۇس يەنە ماۋۇ ئەمەلىي ماۋۇ ئەسكىرىي كۈچ، خەۋپسىزلىك، مۇداپىئە دېگەن جەھەتلەردە يەنە رۇسىيە بۇ يەردە ئاساسىي كۈچ، ھېلىقى ئويۇننىڭ كۈچى بار تەرەپ دەپ قارىساق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەتلەرنىڭكى بۇ يەرگە بېرىشىگە قارىساق، دەسلەپتە سىز دېگەندەك بىرسى تۇراتتى، كېيىن بۇ دۆلەتلەرنىڭ پىرېزىدېنتلىرىغا پۇتىن بىۋاسىتە شەخسىي ئالاقە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەجبۇرىي ھالەتتە كەلدى. بۇ دۆلەتلەر ئەمدى ھېلىقى ئىككى بۈيۈك كۈچنىڭكى، ھەتتا پەستە قارىساق ھىندىستاننىڭ بۇ يەردىكى، بۇ يەرنىڭ ئېتىبارى ئەھمىيىتى بىلەن تۈركىيە، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا دېگەندەك بۇ چوڭ كۈچلەرنىڭ ئوتتۇرىسىدا تالىشىش بىر نۇقتىسىغا كەپ قېلىۋاتقان، ھەممىسى ئەھمىيەت بېرىۋاتقان بىر رايونغا كېلىۋاتىدۇ. بولۇپمۇ رۇسىيەنىڭكى ياۋروپاغا، ھېلىقى ئۇكرائىناغا قىلغان ئۇرۇشتىن كېيىن، بۇ يەرنىڭ ئوتتۇرا ئاسىيانىڭ ئەھمىيىتى تېخىمۇ جىق ئېشىۋاتىدۇ. بۇ يەرگە كۆپ دۆلەت باشلىقلىرىنىڭكى، مەسىلەن، زىيارىتىنى كۆپلەۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمما بۇ زىيارەتلەرنىڭ نەتىجىسىدە ئەمەلىي بىر خىزمەتلەرنى ئېلىپ بېرىشقا كۆرۈنەرلىك، بولۇپمۇ خىتايدەك بۇنداق ئەمەلىي نەتىجە يارىتىدىغان بىر نەرسە قىلىپ بولالمىدى. مەسىلەن، بۇنىڭدا بىر جۇغراپىيەلىك يېقىنلىق ۋە ئىقتىسادىي كۈچنىڭكى بولۇشى بۇ يەردە مۇھىمچۇ ئەمدى. خوش. ئەمدى رۇسىيەنى خىتاي ئامال بار بۇرۇن ھېلىقى رۇسىيەنىڭكى كۆزىگە قارىغان ھالەتتە، مەسلىھەت سالغان ھالەتتە قىلىپ كەلگەن بولسا، بۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن رۇسىيە ئېغىر دەرىجىدە خىتايغا بېقىندى بولغانلىق مۇناسىۋىتىدىن خىتاي رۇسىيەنى پوش دېمەي ھازىر مېڭىۋېرىدىغان بولدى. ئەمما خىتاينىڭ دىققەت قىلىۋاتقان نۇقتىسى يەنە رۇسىيە بىلەن بۇ نۇقتا، بۇ رايوندا تېپىشىپ قالماسلىق، مەنپەئەتلىرى توقۇنۇشۇپ قالىدىغان، توقۇنماسلىقنى خالاۋاتىدۇ. يەنى بۇ يەردە ئامال بار رۇسىيەنىڭ ئاچچىقىنى كەلتۈرمىگەن ھالەتتە ئۆزىنىڭ كېڭىيەلىگەن تەقدىرگىچىلىك كېڭىيىش. بۇ ھالەتتە خىتايمۇ خاتىرجەم ھالەتتە كېڭىيىدىغان گەپ. ئاندىن كېيىن مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى ھىندىستان بولسۇن، مەيلى بۇ يەردىكى دۆلەتلەر ۋە خىتاي بولسۇن، بۇ يەردە بۇلار ئۈچۈن بىر ھەممىسىگە ئورتاق بولغان بىر تەھدىت. ئۇ نېمە دېگەندە، تېررورىزم نۇقتىسى. بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى، مەسىلەن، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا بولسۇن، بۇ ئافغانىستاندىكى تالىبانلارنىڭ ھاكىمىيەتكە چىقىشىدىن كېيىن بۇ دۆلەتلەر ئەندىشە قىلىشقا باشلىدى. بۇلارمۇ بۇرۇنقى تالىبانلار نېمە قىلغاندەك، بۇ يەردىكى ئىدېئولوگىيەلەر، بۇ يەردىكى ئۇرۇشنىڭ ئوتلىرى، قالايمىقانچىلىقلار ئوتتۇرا ئاسىياغا كېڭىيەرمۇ دەيدىغانچۇ. بۇ خىتاينىمۇ بىئارام قىلىدۇ، بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىمۇ بىئارام قىلىدۇ، رۇسىيەنىمۇ بىئارام قىلىدۇ، ھىندىستاننىمۇ بىئارام قىلىدۇ. ئەمما بۇ نۇقتىدا بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى ئورتاق ۋە بۇنىمۇ ئىزچىل شەكىلدە تەكىتلەپ كېلىۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيادەك بۇ ئەسكىرىي كۈچى ئاجىز بولغان دۆلەتلەر بۇ يەردىكى چوڭ دۆلەتلەرنىڭ ھىمايىسى ۋە ياردەملىشىشى بىلەن بىرلىكتە بۇ كەلگۈسىدە كېلىش ئېھتىمالى بولغان بۇنداق بىر خەۋپكە ئورتاق تاقابىل تۇرۇشى كېرەك. بۇ سەۋەبتىنمۇ بۇلار ئوخشىمىغان كۈچلەر بىلەن بىرلىكتە ئويناشقا مەجبۇر ئەمدىچۇ. خوش، خوش. خوش، كۆپ رەھمەت. ئەمدى دوكتور شەۋكەت، ئەمدى مۇشۇ يەردە ئەمدى بۇ تۈرك جۇمھۇرىيەتلىرى تاجىكىستاندىن باشقا، تاجىكىستانغۇ بۇيانغىچە پېتىپ نۇرغۇن زېمىنلىرىنى خىتايغا قەرزنىڭ بەدىلىگە بېرىۋەتكەنلىكى يىللاردىن بۇيان سۆزلىنىۋاتىدۇ. تېخىمۇ بەك بوغۇلغانلىقى مەلۇم يەنە. تۈرك جۇمھۇرىيەتلىرى، بۇ دۆلەتلەر ئەمدى بىز بىلەن قېرىنداش، يىللاردىن بۇيان، ئەسىرلەردىن بۇيان بۇ رايوندا بىرگە ياشىدۇق. شەرقىي تۈركىستاندىن بۈگۈن بۇ رايوندىكى بۇ تۆت جۇمھۇرىيەتتىكى قېرىنداشلىرىمىز بار. ئىرقىي قىرغىنچىلىقنى بىز بىلەن ئوخشاش، بىراز تۆۋەن بولسىمۇ ياشىدى ئەمدى. بۈگۈن دۇنيادا بۇنى بىلمەيدىغان ھېچبىر ئىنسان قالمىغان بولسا كېرەك. بىر ئىبرەت ئېلىش دەيدىغان مەسىلە بار. بىز توساقتەك پۈتۈن ئانالىزلاردا مۇتەخەسسىسلەر ھەممىسى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى يەپ كەتكەندىن كېيىن، بۇ يەرنى يوقاتقاندىن كېيىن خىتاينىڭكى بىرىنچى نىشانىنىڭكى بۇ دۆلەتلەر ئىكەنلىكىنى ھەممىسىنى سۆزلەپ تۇرۇۋاتىدۇ. ئاشۇلار بىلمەيدۇ ئەمەس، بىلىدۇ مەنچە ئەمدى. بۇ ئالدىدا كۆرۈلۈپ تۇرۇۋاتقان مۇشۇنچىۋالا چوڭ بىر خەتەرنىڭ ئالدىدا تۈرك جۇمھۇرىيەتلىرى بۇ يەردە خىتايدىن نېمىنى تەلەپ قىلىۋاتىدۇ، نېمىگە ئېرىشتى ياكى ئەمەلىي جەھەتتىن؟ يىللاردىن بۇيان، ئىلگىرىكى يىللارغا قارىساقمۇ، خىتاينىڭ ساھە-ساھەگە كىرىپ، بۇ دۆلەتتە ھەر خىل يەرلەشكەن، مەيلى شىركەت قۇرۇش بىلەن بولسۇن، مۇشۇ يەردىكى، شۇ رايوندىكى خەلقلەرمۇ خىتاينىڭ بۇ يەردىكى ھەر خىل جەھەتتە كېڭەيمىچىلىكىگە ئۆزلىرىنىڭ خەلقلىرى نارازى ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە، يەنى يېقىن كەلگۈسىدە بېشىغا كېلىدىغان بۇنچىۋالا چوڭ خەتەرنى بىر ياققا قايرىپ قويۇپ تۇرۇپ، خىتاي بىلەن بۇنچىۋالا يېقىنلىشىشقا نېمە ئۈچۈن ئېھتىياج تۇيۇلدى؟ بۇنى كۆرمەيۋاتامدۇ، مەسىلەن، سىز بۇنىڭغا قانداق قارايسىز، مەسىلەن؟ يەنى بۇ مەنپەئەت مەسىلىسى. ھەممىدىن مۇھىم مەنپەئەت. خۇددى ئۆيۈمدە 10 كىلو ئالتۇن بار. ساتىدىغان ئادەم يوق. ئالىدىغان ئادەم يوق. قازاقىستان بولسۇن، تۈركمەنىستان بولسۇن. مەن 1999-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى ئېنېرگىيە مىنىستىرى بىلەن بىللە 16 تېلېۋىزىيە قانىلىنىڭكى مۇخبىرى بولۇپ، بىز تۈركمەنىستانغا باردۇق، ئاشخابادقا باردۇق. مۇشۇ تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭ ھەممىنى، تۈركمەنىستان بولسۇن، قىرغىزىستان، قازاقىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان، ھەممە يەرگە باردىم، كۆردۈم مەن، بۇ يەردە كۆرۈپ كەلدىم. ئاباي نىجات ئەپەندىمنىڭ دەپ ئۆتۈپ كەتكىنىدەك، ئەۋەت، ئەلۋەتتە، رۇسىيەنىڭكى بۇ يەردىكى ھازىرچە ۋاقىتلىق تەسىر دائىرىسى بىراز ئازلاپ قالدى. لېكىن نىجات ئەپەندىم دەپ ئۆتۈپ كەتتى، بۇلار 80 يىلدىن بېرى بۇ جۇمھۇرىيەتلەردىكى خەلقلەرنىڭكى قېنىغا ئۆزىنىڭكى رۇسىيە ئىمپېراتورلۇقى، ئۆزىنىڭكى رۇسىيە قېنىنى سىڭدۈرۈپ بولدى بۇلار. بۇنىڭ ئۆزى بۇ يەردىكى ئىنسانلار، بىز قازاق، بىز قىرغىز، بىز ئۆزبەك دېگەن بىلەن ئۇلارغا قاتتىق تەسىرگە ئۇچرىدى. نەچچە ئەۋلاد تەسىرگە ئۇچراپ كەتتى. بۇ ھەتتا ئۆزىنىڭكى گېنىگىچە ئايرىلىشىپ كەتتى. ئەمدى ھازىر ئوتتۇرا ئاسىيادا بىر نەرسىنى مەن قوشۇپ قوياي. مۇشۇ بەش دۆلەتتە پەقەتلا شەنشى ئۆلكىسى بىلەن شەنشى ئۆلكىسىدىكى مۇشۇ شىئەن قاتارلىق يەتتە شەھەرنىڭكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدىكى مۇشۇ شەھەرلەر بىلەن بىر دوستلۇق شەھەر دېگەن بىر نېمىگە، توختامنامىگە ئىمزا ئاتقانلىقى، دوستلۇق شەھەرلىرى بولغانلىقى. ئەمما ئادەمنى تېخىمۇ قورقۇتىدىغان ياكى بولمىسا ئۈركۈتىدىغان باشقا بىر مەسىلە، توپلام 62 دوست شەھەر باركەن. يەنى خىتاي بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى مۇشۇ دۆلەتلەر ئارىسىدا، خىتايدىكى ھەر قايسى شەھەرلەر بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى ھەر قايسى دۆلەتلەردىكى شەھەرلەرنىڭ ئارىسىدا جەمئىي 62 شەھەر قېرىنداش شەھەر، دوست شەھەر دەپ ئېلان قىلىنغانىكەن. يەنى ھازىر بۇلار مۇشۇ باھانىنى ئاباي كۇڭزى ئىنستىتۇتى دېدۇق. كۇڭزى ئىنستىتۇتى دېدۇق. كۇڭزى ئىنستىتۇتىدىن بالدۇر بىرىنچى قەدەمنى مۇشۇنداق دوست، قېرىنداش شەھەرلەردە مۇشۇ باھانە بىلەن كىرىپ، بۇ تۈركىيەدە بۇ ئىش مەۋجۇت، مۇشۇنداق بولدى. ئارقىدىن ساياھەتچى، ئارقىدىن زاۋۇت كارخانىچى، ئۇندىن كېيىن تىجارەتچى، خىتاينىڭ ئۆزىنىڭكى رېستورانچىلىرىنى ھەممىنى مۇشۇ يەرگە ئەكېلىپ، ئاستا-ئاستا مۇشۇ يەردە مىخلىنىپ يەرلىشىپ قېلىش. يەنى ئورتا ئاسىيا دۆلەتلىرى بۇنى بىلەمدۇ؟ ھازىر بىلىدۇ. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا، مەسىلەن، قازاقچە بەزى بىر قىسقا فىلىملەر ئىشلىنىۋاتىپتۇ. ۋە ھەتتا بىز خىتايلارنىڭكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە قانداق نوپۇز قىلىش كېرەكلىكىنى، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭكى تارىختىن بۇيان ئەسلى خىتاينىڭ زېمىنى بولغانلىقى توغرۇلۇق ئىشلەنگەن نۇرغۇن فىلىملىرى بار. ئاستا-ئاستا بۇ فىلىملەر كۆپىيىۋاتىدۇ. مۇشۇ، بۇ ئۆزىنىڭ خەلقىنى ئايدىڭلاشتۇرۇش ياكى بولمىسا ئۆزىنىڭ خەلقىنىڭكى مۇشۇ زېمىنغا بولغان ئىگىدارچىلىقىنى، ئىگىدارچىلىق توغرىسىدا ئۇلارغا ئۇچۇر تەمىن قىلىش ئۈچۈن، ئۇلارنىڭكى ۋەتەنپەرۋەرلىك، ئىمپېراتورلۇق ياكى بولمىسا ئىستىلا قىلىش روھىنى ئۇرغۇتۇش ئۈچۈن ئىشلەنگەن بۇ فىلىملەر خىتايدا ھازىر كۆپ ھالدا تارقىتىلىۋاتىدۇ. بۇنى بىز قولىمىزدىن كېلىشىچە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدە ياشاۋاتقان دوستلىرىمىز بار. قازاقلاردىن بار، قىرغىزلاردىن بار، تۈركمەنلەر زاتەن بۇ ئىجتىمائىي تاراتقۇنى ناھايىتى قاتتىق كونترول قىلغاچقا، ئۇ يەرگە يۆتكىگىلى بولمايدۇ. ئەمما ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزبېكىستان بولسۇن، قازاقىستان بولسۇن، قىرغىزىستاندەك دۆلەتلەردىكى تۇرۇۋاتقان ۋەتەنپەرۋەر قازاق قېرىنداشلىرىمىزغا، قىرغىز قېرىنداشلىرىمىزغا، ئۆزبېك قېرىنداشلىرىمىزغا ۋە ھەتتا تاجىكلارغىچە بۇنى يوللاپ، ئۇلارنىڭكى خەۋەردار بولۇشىنى بىز كاپالەتلىك قىلىشىمىز كېرەك. بۇ بىزگە، بىزنىڭكى ئۇلارغا قىلغان بىر ياخشىلىقىمىز بولۇپ قالىدۇ. ئەمما دۆلەتنىڭ بېشىدىكى بۇ، ھۆكۈمەتنىڭ بېشىدىكى ياكى دۆلەتنى باشقۇرۇۋاتقان بۇ ھۆكۈمەت خادىملىرى بۇنى بىلەمدۇ دېگەندە، بۇ ناھايىتى ئوچۇق بىلىدۇ. قانداق بولىدىغىنىنى بىلىدۇ، لېكىن قانداق كېلەچەكتە قانداق توسايدىغىنىنى بىلمەيدۇ. چۈنكى بۇ 10 يىلدىن كېيىن دۆلەتنىڭكى قايسى خىل شەكىلدە تەرەققىي قىلىدىغانلىقى ۋە كىملەرنىڭكى بويۇندۇرۇقى ئاستىغا كىرىدىغانلىقىنى بۇلار بىلىدۇ زاتەن. بىلىپ تۇرۇپ قىلىۋاتقان ئىشتا. چۈنكى بۇلار ھازىر ئىقتىسادىي ياكى بولمىسا جانلىق بىر پۇل لازىم. يەنى پۇل لازىم. بۇ پۇل خىتايدا بار. خىتاي مۇشۇ جەھەتتىن ئاجىز يېرىنى تۇتۇۋېلىپ، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭكى ياردەم مەقسىتى بىلەن، ياردەم شوئارى بىلەن ئوتتۇرا ئاسىياگە ھازىر تېخىمۇ ئىچكىرىلەپ كىرمەكچى بولۇۋاتىدۇ. بىرىنچى قەدەمدە قازاقىستاندا ھازىر خىتاي ساياھەتچىلىرىنىڭكى خېلى سانىنىڭ كۆپلىگەنلىكى توغرۇلۇق بەزى ئۇچۇرلار كېلىۋاتىدۇ. ئەلۋەتتە، ئالماتا كوچىلىرىدا، ئاستانا كوچىلىرىدا خىتاي ساياھەتچىلىرىنى كۆرگەن قازاق ۋەتەنداشلارنىڭكى ئۆزلىرىنىڭ تېلېفونلىرى بىلەن بۇ كامېراغا تارتىپ، ئۆزىنىڭ قازاق خەلقىگە ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقىتىپ، قاراڭلار، مانا خىتايلار كېلىۋاتىدۇ، مۇشۇ خىتايلار، سىلەر بىلمەمسىلەر، مانا ئۇيغۇرلارنى قانداق قىلدى، بىزنى مۇشۇ دۆلىتىمىزگە كىرىپ بىزنى بېسىۋالماقچى بولۇۋاتىدۇ شەكلى بىلەن مۇشۇنداق ئۆزىنىڭكى دائىرىسىدە بىر تەشۋىقات قىلىپ، خەلقنى ئويغىتىش توغرىسىدا بەزى بىر ھەرىكەتلەر قىلغىنىنى بىز ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. ۋە ئۇ يەردە ئىشەنچلىك بەزى بىر يەرلىك قېرىنداشلىرىمىز بار. ئۇلار دېدىكى، بىز تۈركىيەدىكىدەك مۇنداق ئەركىن بىر مېدىيا ياكى بولمىسا ئەركىن سۆز، خىتاي توغرىسىدا ئەركىن سۆزلىيەلمەيدىغان ھالغا كەپ قالدۇق. بۇندىن كېيىن تېخىمۇ بىر قىسىشى مۇمكىن دېگەن بەزى ئىپادىلەرنى ماڭا، ئۇچۇرنى يوللىدى. دېمەككى، بۇ پۇلنى ئالغان ھۆكۈمەتلەر، بۇ پۇلنى ئالغان شۇ ئەمەلدارلار قوللىرىدا ھەربىي، ئىقتىسادىي، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تېلېكوممۇنىكاتسىيون، يەنى ئۇچۇر ئالاقە ھوقۇقلىرى قولىدا بولغاندىن كېيىن، خەلقنى بۇ خىتاينىڭكى خەتەرلىك ھالغا كېلىدىغانلىقى ياكى ئىستىلا قىلىدىغانلىقى توغرۇلۇق بۇ ئۇچۇرلارنى ئۇلارغا ئۇلاشتۇرۇش ياكى بولمىسا ئۇلارغا يەتكۈزۈشنى توسايدىغاندەك بىر ئېھتىمال ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىلىدۇ، بىلمەيدۇ ئەمەس، قىسقىچە ئېيتقان چاغدا بىلىدۇ، لېكىن ئۇلارغىمۇ ھازىر ئامال يوق. چۈنكى ئۆزىنىڭكى ئىقتىسادىنى، ھەربىي كۈچىنى ۋە ھەر جەھەتتىن تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن بىر نەق پۇل لازىم. بۇ پۇل خىتايدا بار ۋە 91-يىلدىن، 90-يىللاردىن، 2000-يىللاردىن باشلاپ زادى بۇ نېمىنىڭ ئىچىگە كىرىپ كەتتى، بۇ قەرزنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. يەنى بىز ئۇيغۇرلاردا بىر گەپ بار، «تازا بولساڭ گەدەنگە جۇۋا» دەپ. يەنى ئۇلاردىمۇ مۇشۇنداق بىر ماقال تەمسىل بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەپسۇس، يەنى ھەقىقەتەن يەنى ئېچىنىشلىق. ئىنشائاللا بىزگە ئوخشاش پۇشايمان قىلىدىغان دەۋر كەپ قالماس ئەمدى. يەنى شۇنى مۇنداق چۈشەنمەيلى. بۇلار بىلمەيدۇ، بۇلار ئۇقمايدۇ، چۈشەنمەيدۇ ئەمەس. قازاقىستاندا بولسۇن، قىرغىزىستاندا بولسۇن، يا مۇشۇ جۇمھۇرىيەتلەردە، مۇشۇ رۇسىيەدە ئوقۇغان، ئۇندىن كېيىن ناھايىتى بىلىملىك نۇرغۇن مۇتەخەسسىسلەر بار. مۇتەخەسسىسلەر، ئەنە بۇ دانىشمەنلىرى بار، يېنىدا مەسلىھەتچىلىرى بار. بۇلار بەلكى بەزى بىر مەسىلىلەرنى ئويلاپ قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ئەمدى خىتايدا ھازىر مېنىڭ بىلىشىمچە، پەقەتلا شەنشى ئۆلكىسىدە 1000دىن ئوشۇق ئوتتۇرا ئاسىيادىن بېرىپ ئوقۇۋاتقان ئوقۇغۇچى بالا باركەن. 1000دىن ئوشۇق جۇمۇ. شەنشى ئۆلكىسىدە. يەنى 1000دىن ئوشۇق ئوقۇغۇچى باركەن، كۆپلىگەن ئوقۇغۇچىلارنى تەرەپدار قىلىپ، مۇشۇلارنى يېتىشتۈرۈۋاتىدۇ خىتاي. ئۇلاردىن بەلكى ھەقسىز ئوقۇتۇۋاتقان بولۇشى مۇمكىن. ۋە بۇ 4 يىلدىن 5 يىلغىچە ياكى 7-8 يىلغىچە خۇددى توقايېۋقا ئوخشاش خىتايدا ئوقۇغان بۇ ئوتتۇرا ئاسىيالىقلار ئۆزلىرىنىڭكى ۋەتەنلىرىگە قايتقاندىن كېيىن ناھايىتى مۇھىم يەرلەردە ئىشلىشى مۇمكىن. چۈنكى ئىقتىسادىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىن تەسىر قىلىپ كۆرسىتىۋاتقان ئەڭ مۇھىم دۆلەتلەرنىڭ بىرسى خىتاي بولغاچقا، بۇ ئوقۇغۇچىلار ئۆزىنىڭكى ۋەتىنىدە شۇ خىتايلار بىلەن ئىشبىرلىك قىلىپ، شۇ خىتايلار بىلەن بىللە ماسلىشىپ ئىشلەيدىغان 10 يىلدىن كېيىنكى ئەمەلدارلار بولۇشى مۇمكىن. بۇنىڭ سىرتىدا پەقەتلا ئوتتۇرا ئاسىيانى تەتقىق قىلىدىغان نۇرغۇن مۇشۇ خىتايدا نۇرغۇن تەتقىقات ئورۇنلىرى باركەن ھازىر. نۇرغۇن تەتقىقات ئورۇنلىرى چىقىپ كېتىپتۇ. بۇلارنىڭ تىلىنى ئۆگىنىۋاتقان گەپ، بۇلارنىڭ مۇزىكىسىنى ئۆگىنىۋاتقان گەپ، بۇلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى ئۆگىنىۋاتقان گەپ، بۇلارنىڭكى باشقا قانداق نېمىسى بار، زەئىپلىكى بار، قانداق كۈچلۈك تەرىپى بار، قانداق تاقابىل تۇرالايمىز، بۇلارنى بىز قانداق قىلساق كونترول ئاستىدا تۇتالايمىز دېگەندەك مۇشۇ تەتقىقاتلار ئېلىپ بېرىلغىلى خېلى ۋاقىتلار بوپتۇ. ھەقىقەتەن يەنى. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى مۇشۇ ئادەمنى ھەقىقەتەن ئېچىندۇردى. بۇ ئەمدى ئادەم ئويلانماي، خىيالىغا كەلمەي قالمايدۇ ئەمدى. مۇشۇنچىۋالا ئەلۋەتتە بۇ رايوندىكى تامامدا خىتايغا قوشنا ئەمدى. لېكىن ئەمدى مۇشۇ يەردىن چىقىۋاتقان شۇنچىلىك مۇھىم خام ماتېرىياللار بولسۇن، مەيلى نېفىت، باشقا نەرسىلەر بولۇپ قالسۇن. بۇنى باشقا يەرگىمۇ ساتالايدىكەن، مەسىلەن. نېمىشقا باشقا، مەسىلەن، غەرب دۇنياسى ھېچقانداق بۇ رايوندا ئۇنداق باشقا بىر نىيىتى بولمىغان دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇپ قېلىش ئېھتىمالى يوقمۇ ياكى خىتاي بەك جىق پۇل بېرەمدۇ، مەسىلەن، بۇنىڭغا؟ نىجات ئەپەندىم، بۇنىڭغا قانداق قارايسىز، مەسىلەن؟ ئەسلىدە ھېلىقى ناپولېئوننىڭ بىر گېپى بارچۇ، جۇغراپىيە سېنىڭ تەقدىرىڭ دەپچۇ. بۇ ئەتراپتىكى دۆلەتلەرنىڭ قايسى شەكىلدە بولۇشى، بۇ بىۋاسىتە بىر دۆلەت ئۆز دۆلىتىنىڭكى تەقدىرىگە ۋە تەرەققىياتىغا تەسىر كۆرسىتىدىغان گەپچۇ. ھەم ياۋروپا بۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر ئۆزىنىڭ مۇشۇنداق جىق بايلىقىنى، تەبىئىي بايلىقىنى، ئېنېرگىيەلىرىنى نېمە ئۈچۈن باشقا يەرگە سېتىپ، بۇ ئىككى كۈچنىڭ ئوتتۇرىسىدىكى قۇتۇلۇپ قالالمامدۇ دەيدىغان بىر نېمىگە كېلىدۇ. ئەمدى كۆپىنچە ۋاقىتلاردا بۇرۇن خىتاي بەك كۈچلۈك ئىقتىسادىي نېمە كۈچ بولۇشتىن بۇرۇن رۇسىيەگە جىق ساتاتتى. رۇسىيە بۇنى گەرچە مۇستەقىللىق بولۇشىغا رۇخسەت بەرگەن بولسىمۇ، نۇرغۇن جەھەتلەردە سودا، تىجارەت، سودا تىجارەت، ئانىڭدىن كېيىن مەبلەغ سېلىش، ئېنېرگىيە سېتىۋېلىش، نۇرغۇن جەھەتلەردە رۇسىيە بىلەن ھەمكارلىشىپ كېلىگلىكتى. ئەمدى رۇسىيە بولسا ياۋروپاغا ساتمىغانمىدۇ دەپ ئويلىساق، ياۋروپا كۆپىنچە ئېنېرگىيە نېمىسى بۇ رۇسىيەدىن ئېلىغلىقتى. ئەمما ئۇ يەرگە ئۇ دەۋرلەردە ئۇنداق مەبلەغ سالىدىغان نېمە يوقتى. ئامېرىكا بولسا كۆپىنچە ئېنېرگىيەسىنى ئوتتۇرا شەرقتىن ۋە باشقا ئۆزىنىڭكى ئېنېرگىيە، نېفىت ۋە نېمىلەر بىلەن تەمىنلەپ كېلىگلىكتى. ئەمدى خىتاينىڭ كۈچلىنىشى بىلەن بۇ يەردە تەدرىجىي ھالدا ئېنېرگىيە ۋە بايلىق نەرسىلەرگە ساتىدىغانغا بىر خېرىدار چىقتى. ئانىڭدىن كېيىن بۇ نېمىلەرنى ئېچىش ئۈچۈن تېخنولوگىيە ۋە يۇقىرى نېمىلەرگە ئېھتىياجى بار. بۇنىڭ ئۈچۈن ئۇل ئەسلىھەلەرنى ياسىشى كېرەك، يوللارنى راۋان بولۇشى كېرەك، تىرانسپورت نېمىلىرى ئىلغار بولۇشى كېرەك. بۇ ھالەتتە بۇلار ئەركىن ساتالايدىغان بىر نەرسە بار. ئۇنىڭ ئۈستىگە بۇلار بىۋاسىتە ھېلىقى دېڭىز نېمىسىگە، ئوكيان نېمىلىرىگە مۇنداق ئېچىلمىغان بىر دۆلەت. بۇلارمۇ بىر قاپسىلىقلىق بەلگىلىك جەھەتتىچۇ. گەرچە نېمە دېڭىز بولسىمۇ ئەتراپىدا قازاقىستاننىڭ يېنىدا. ئەمما بۇ ھېلىقى ئوكيانغا تۇتاشمىغان بولغاندىن كېيىن يەنە بەلگىلىك جەھەتتە قاپسىلىقلىق. شۇڭا دېڭىزغا چىقىش ئۈچۈن يا ماياقتىن روسىيەگە، نېمىگە، ھىندىستان ئەتراپىدا پەسكە ئېھتىياج بولىدۇ، ياكى بولمىسا خىتاي تەرەپتە مۇنداق ئېچىلىشقا يەنە ئېھتىياج بولىدىغان گەپتە ئەمدى. شۇڭا ھېلىقى ھەم دۆلەتنىڭ نېمىسىدە، ئومۇمىي نەرسىدە، گەرچە بىر مۇستەقىل دۆلەت بولۇپ، بىر دېموكراتىك نېمىگە مېڭىشقا تىرىشىۋاتقان بولسىمۇ، ھەم ئىزچىل دۆلەتنىڭكى بۈگۈنگە قەدەر سىستېمىسىغا قارىساق، يېرىم دىكتاتور ھالەتتىكى بىر كونا، بىر كوممۇنىستىك ھاكىمىيەتنىڭ سىياسەتنىڭ ئىجرا شەكلىنى كۆرىمىز. مەسىلەن، ئائىلىلىكلەر بىرسى باشلىق بولسا، ئۇنىڭ ئائىلىلىكلىرى، ئۇنىڭ تۇغقانلىرى نۇرغۇنلىغان كۈچلەرگە، پۇرسەتلەرگە ئىگە بولۇپ، شىركەتلەرنى ئېچىپ، مەسىلەنچۇ. ئانىڭدىن كېيىن سىياسەتچىلەر ئۆزىنىڭ كۈچىدىكى كۈچلەردىن پايدىلىنىپ خەلقنى ئېزىدىغان، مۇنداق قىلغان نۇرغۇن نەرسىلەرنى كۆردۇق بۇنىڭدىچۇ. يەنى نورمال بىر فۇنكسىيەسى بىلەن ماڭىدىغان غەربتىكى ۋە ياپونىيە ۋە ئاۋسترالىيە مۇنداق دۆلەتلەر نېمىسىگە كەپ بولالمىدى بۇلارمۇچۇ. ئانىڭدىن كېيىن بۇلارنىڭ ئىزچىل تۈردە روسىيەنىڭمۇ تاشلاپ قويغان بىر نېمىلىرى بار، مەسىلەنچۇ، بۇلارنىڭ تۈگىمەيدىغان بىر جېدەلنى تاشلاپ قويۇپ كېتىگلىك بۇلارنىڭ خەرىتىسىنى سىزغان چاغدىمۇ. خوش، خوش. مەسىلەن، ئۆزبېكىستاننىڭ ئىچىگە قاراقالپاقىستاننى ئەكەپ قويۇۋالغۇلۇق. بۇ قىرغىزلارنىڭ يېرىگە ئۆزبېكلەرنىڭ، ئوشتىكى ئۆزبېكلەر رايونىنى ئەكەپ قويۇۋالغۇلۇق. ئانىڭدىن كېيىن چېگرانى نېمە قىلغان يەردە سۇ جېدىلى بار بىر نەرسىلەر بار، مەسىلەن. نۇرغۇن قېتىم مۇنداق تىنجىمايدىغان بىر جېدەل ۋە پارتلاش، كەلگۈسىدە بۇ پارتلاش ئېھتىماللىقى بولغان بىر ئۇرۇشلارنىڭ نېمىسىنىمۇ، ئۇرۇقىنىمۇ تېرىپ قويۇۋالغۇلۇق بۇلارچۇ. ئانىڭدىن كېيىن پەستە، پەسكىراق چۈشسەك، ئوتتۇرا ئاسىيانىڭ پەستە، ئافغانىستاندا يىللاردىن بۇيان بىر تىنجىمىغان بىر ئۇرۇشنى كۆردۇق. پاكىستاننىڭ ھالىنى بىلىمىز، ئۇ يەردىكى تەرەققىيات نېمە نەرسىنى. شۇڭا بۇنداق بىر ھالەتتە كەڭرى ھالەت كېڭىيىپ، شىددەت بىلەن تەرەققىي قىلىدىغان نېمە نەرسە، ھەم ئۆزلىرى ئىمكانىيىتىنى يارىتالمىدى، ھەم چوڭ كۈچلەرنىڭ ئوتتۇرىسىدا تىك-تاك توپ ئوينىغاندەك ئىككىسى بىر-بىرسىگە ئىتتىرىپ، ئۇرۇپ، پايدىلىنىپ، بۇلارنى شۈمۈرۈپ كەلدى ھېسابتىچۇ. ئەمدى بۈگۈنكى كۈندە تېخى نىسپىي ھالەتتە بۇلار ئېچىلىشقا كىرىپ، ئۆزئارا بۇرۇنقى دىكتاتور نېمىلەر، پىرېزىدېنتلار كەتكەندە ئاستا-ئاستا ئىسلاھات قىلىشنىڭكى قەدەملىرىنى ۋە تىرىشچانلىقىنى بېسىۋاتىدۇ. چۈنكى نېمە دېگەندە، روسىيە ئۆزىنىڭ تەسىر كۈچى ئازايدى ۋە بۇ يەردىن پايدىلىنىپ ئۆزىنىڭ كۈچىنى كۈچەيتىۋاتقان بىر خىتاي بار. خىتاي بۇلار ئۈچۈن ھېسابلاپ ئېيتقاندا بىر دۇنياغا ئېچىلىشنىڭ بىر پۇرسىتىمۇ بولۇپ قېلىۋاتىدۇ. چۈنكى ئۇلاردا ئىسسىق پۇل بار، سالىدىغان مەبلەغ بار. ۋە دېدىكى، بىز سىلەرنىڭ ئىچكى ئىشىڭلارغا ئارىلاشمايمىز، ھاكىمىيەتنى بىز قوغدىشىپ بېرىمىز، بىر-بىرىمىزنىڭكىنى قوغدايمىز دەۋاتىدۇ. خوش. بۇ بۇلارنىڭ ھېلىقى نېنىغا ياغ سۈركەپ بەرگەندەك بىر ياخشى بىر پۇرسەت ئەمدىچۇ. ئەمدى ئامېرىكا ئۇ ياقتىن ھېلىقى جىق كۈچەپ باقتىيۇ، يەنە جۇغراپىيەلىك جەھەتتە بۇ يەردە بولمىغاچقا، دېگەندەك بۇ كۈچىنى، تەسىرىنى قىلالمىدى. مەسىلەن، ئافغانىستاندا 20 يىل تۇردى، ئەمما ئوتتۇرا ئاسىيا نېمىسىگە تەسىرىنى كۈچەيتەلمىدى ۋە سىڭەلمىدىچۇ بۇ يەرگە. ھەتتا ئاخىرى بارغاندا ئافغانىستاننى تاشلاپ كەتتى. بۇنىڭدىن كېيىن بۇنىڭغا يەنە بۇنداق پۇرسەت بولامدۇ، ئۇنى بىلمەيمىز ئەمدى. ياۋروپا ئىتتىپاقىنى دېسەكمۇ، بۇلار بىر يىراق نېمىدە ئەمدى، جۇغراپىيەلىك ھالەتتە. شۇڭا ھېلىقى ئاساسىي كۈچ، يەنى بۇلار بىر ئىش قىلىش ئۈچۈن ئىككى تەرەپتىكى روسىيە ۋە خىتاي ۋە كەلگۈسىدە ھىندىستاندەك مۇنداق كۈچلىنىۋاتقان بۇ دۆلەتنىڭ نېمىسىگە قارىشى مۇمكىن. يەنە بۇ يەردە بىر ئىنتېرېسانت نېمە بار. ئۇ بولسىمۇ نېمە دېگەن چاغدا، ياپونىيەمۇ مۇشۇ يېقىنقى ئۆزىنىڭكى خەۋپسىزلىك نېمىسىنى ئۆزگەرتكەندىن كېيىن، بۇلارمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا بولغان سالىدىغان مەبلەغ ۋە كىشىلىك مۇناسىۋەت، خەلقلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، بۇ يەرگە سالىدىغان نەرسىلەرنى تېزلىتىشكە باشلىغانلىق نېمىنى كۆرۈۋاتىمىز. چۈنكى بۇلارنىڭ، ياپونلارنىڭكى قىلغان چۈشەنچە نېمىسىدە، بۇ ئىككى چوڭ كۈچكە زەربە بېرەلەيدىغان بىر ئورۇن. بۇ يەردە ھەم تەرەققىياتقا، ئېچىلىشقا بىر پۇرسەت بار. ياپونىيە بۇ يەرگە مەبلەغ سالسا، ھەم ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىن ياپونىيەگە پايدا، ھەم ۋاقتى كەلگەندە بۇ يەردىكى قالايمىقانچىلىق ھەم خىتاينى، ھەم روسىيەنى تىزگىنلىيەلەيدۇ، بۇلارغا قارشى تۇرىدىغان مۇھىم ئەھمىيەتكە ئىگە دەپ مۇنداق بىر تونۇش بىلەن ئۆزىنىڭ تەرەققىياتىنى، مۇناسىۋىتىنى كۈچەيتىۋاتقان بىر ئەھۋال باركەنچۇ. خوش، خوش، خوش. خۇددى ئىككى جۇمھۇرىيەت دەۋرىدە شەرقىي تۈركىستاندا ھېلىقى بىر تۈرك نېمىسىنى قۇرىمىز دەپ ياپونلارمۇ تىرىشقان بىر سېنارىيەنىڭكى باشقىچە بىر خىل كۆرۈنۈشىدەك، گەرچە ئۆزەينى بولمىسىمۇ، ھېلىقى ئوتتۇرا ئاسىيا يەنە يىغىپ كەلگەن چاغدا تارىختا چوڭ كۈچلەر تالاشقان بىر رايون بولغاندەك، بۈگۈنمۇ يەنە چوڭ كۈچلەر ئوتتۇرىسىدىكى بىر تالىشىۋاتقان جېئوستراتېگىيەلىك ئەھمىيىتى ناھايىتى كۈچلۈك بولغان بىر ئورۇن. توغرا، توغرا. ئەمدى نۆۋەتتىكى سوئالىم ھەر ئىككىلىڭلارغا بولسۇن، ئەمدى مۇشۇ، مەسىلەن، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىمۇ مۇشۇ قېتىمقى بۇ يىغىن ھەققىدە بايانات ئېلان قىلىپ، بۇ دۆلەتلەرنىڭكى بۇ يەردە دېيىلگەن، مەسىلەن، خىتابنامە، ئۇ بۇ نەرسىلەرنى تىلغا ئېلىپ تۇرۇپ، ئالدانماسلىق ھەققىدە بايانات ئېلان قىلدىڭلار. ئاندىن كېيىن ئەمدى مۇشۇ تەرەققىيات بىلەن مېڭىۋاتقان بىر كەيپىياتنى كۆرۈۋاتىمىز ئەمدى. بۇ شەرقىي تۈركىستان دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ سىلەرچە؟ شەۋكەت ئەپەندىم باشلىساق. بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن چاغدا ھازىر ئاغزىدىن چىقىرالمايۋاتقان، لېكىن بولۇۋاتقان بەزى ۋەقەلەرنى دېيىشكە توغرا كېلىدۇ. نېمە ئۈچۈن بىزنىڭ ۋەتەندىن ئۇيغۇرلارنىڭكى تۈركىيەگە ياكى بولمىسا چەت ئەلگە كۆچۈپ چىقىشى 2016دىن باشلاپ توختاپ قالدى؟ خوش. 2016دىن باشلاپ توختاپ قالدى. يەنى 2015تىن باشلىدى دەيلى، توختاپ قالدى. يەنى 8 يىلدىن بېرى بىزنىڭ ۋەتەندىن ئۇيغۇرلار تۈركىيەگە ياكى بولمىسا باشقا دۆلەتلەرگە كۆچمەن بولۇپ چىقمايۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى ئۇ يەردە يۈرگۈزۈۋاتقان ناھايىتى قاتتىق ئېكسپلۇئاتاتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىق ۋە نۇرغۇن ئىنسانلارنىڭكى بۇدا شۇ لاگېرلارغا سولىنىپ كېتىشى، تۈرمىلەرگە سولىنىپ كېتىشى ۋە ئۇلارنى قاتتىق كونترول قىلىش. ئەمما ئوتتۇرا ئاسىيادىن ئولتۇراقلاشقان ئۇيغۇرلارنىڭ كۆپلەپ تۈركىيەگە كېلىپ كۆچۈپ كېلىشى ۋە تۈركىيەدىكى، بولۇپمۇ مۇشۇ ئانتالىيە، ئاق دېڭىز رايونلىرىدا شۇ يەردە ۋەتەنداشلىق ئېلىپ، گراژدان، تۈركىيە جۇمھۇرىيىتى گراژدانى بولۇپ، ئاشۇ يەردە تۇرۇپ قېلىشنىڭكى سەۋەبى نېمە؟ بۇنى بىز ئويلىشىپ بېقىشىمىز كېرەك. نېمە ئۈچۈن بۇلار ئۆزىنىڭ تۇغۇلۇپ چوڭ بولغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان ۋە ياكى قالغان ئىسلامىستان دېگىنىمىز بۇ دۆلەتلەردە تۇرالمىدى ۋە تۈركىيەگە كۆچۈشكە مەجبۇر بولۇپ قالدى؟ بولۇپمۇ ئۇيغۇرلار. بولۇپمۇ ئۇيغۇرلار. ئەمدى خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتكە ئىقتىسادىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن بۇنداق ياردەم قىلىشى ياكى بولمىسا ئۆزىنىڭ نوپۇسىنى ئەشەگە يۆتكىشى، يەنى بىر يول، بىر بەلباغ دېگەن بۇ پروژېنىڭكى ئەسلى مەقسىتى ئۆزىنىڭ نوپۇسىنى مۇشۇ رايونلارغا، ئۇنىڭدىن كېيىن دۇنياغا تارقىتىش. ئەسلى مەقسەت بۇ. يەنى بۇلارنىڭكى قىيىنچىلىقىنى ھەممىسىنىڭكى مۈرىسىگە، ھەممىسىنىڭ ئۈستىگە يۈكلەپ قويۇش. ئەسلى پىلان بۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنى ياكى بولمىسا قالغان 63 ماۋۇ پىلان ئىچىدىكى بۇ دۆلەتلەرنى باي قىلىش، ئۇلارنىڭكى ئىقتىسادىنى ياخشىلاش ياكى ئۇلارنىڭكى خەلقلىرىنىڭكى تۇرمۇشلىرىنى ياخشىلاشتەك بۇنداق بىر خاھىشى بولغانلىقىنى مەن قەتئىي، مەن خىتاينى تونۇيدىغان بىر ئادەم، بۇ خىتاينىڭكى بۇنداق مەقسىتى يوق، بولمايدۇ بۇنداق مەقسىتى. بۇ بىر سېنارىيو، بۇ بىر يالغان ئەمدى. بىچارىلەر لېكىن بۇنىڭغا ئىشىنىپ قالىدىكەن. ئەمدى شەرقىي تۈركىستاننى تىنچىتقاندىن كېيىن، شەرقىي تۈركىستاندىكى خىتايغا قارشى چىقارغۇدەك، خىتايغا قارشى چىقارغۇدەك، مەيلى قەلەم بىلەن بولسۇن، مەيلى ئەلەم بىلەن بولسۇن، مەيلى ئىقتىساد بىلەن بولسۇن، بۇ خادىم، بۇ ئىنسانلار، بۇ ئۇيغۇرلار ياكى بولمىسا بۇ يەردىكى قېرىنداشلار، بۇلار تازىلىنىپ، بۇلار تىنچىتىلغاندىن كېيىن، ھازىر ئىككىنچى ئوتتۇرا ئاسىياغا رەسمىي ھۇجۇم قىلدى ھازىر. رەسمىي ھۇجۇم قىلدى. يەنى ئوتتۇرا ئاسىيا تا ئافغانىستاندىن، ھىندىستاندىن دېمەي، ئافغانىستاندىن تۇتۇپ، قازاقىستانغا، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئۆزۈر، رۇسىيەگىچە بولغان شۇنداق ئۇزۇن بىر چېگرىمىز بار. مۇشۇ چېگرانى خىتاي ئۆزىگە، نېمە، ئامانلىقىنى كېپىللىككە ئىگە قىلدى دېسەك بولىدۇ. يەنى جەنۇبىي خىتاي خىتاي دېڭىزى بۇلارغا بىر ئىشەنچسىز بىر يەر بولغانلىقى ئۈچۈن، ئۇ يەردىن چىقالمىغانلىقى ئۈچۈن، دېڭىز ئەتراپتىكى فىلىپپىن، ۋيېتناملار بار. ئوتتۇرا ئاسىيادىن بىزنى پاكىزلاپ، ئۇندىكى دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ رايوننى كونترول ئالغاندىن كېيىن، ئۇنىڭ ئورتا ئاسىياغا چىقىش، ئۇ يەردىن ياۋروپاغا چىقىش دېگەن مۇنداق پىلان بىلەن پىلاننى ئىشقا ئاشۇرۇشقا يەلپۈنۈۋاتىدۇ. ئەمما شۇنى ئۇنتۇپ قالمايلى. ئوتتۇرا ئاسىيا خەلقلىرى، مەيلى قازاق بولسۇن، مەيلى قىرغىز بولسۇن، مەيلى قالغان ئۆزبەكلەر بولسۇن، 80 يىللىق ئورۇسنىڭكى بويۇندۇرۇقىدا پەقەتلا 80 يىل تۇردى، لېكىن بۇ 80 يىل جەريانىدا ئوتتۇرا ئاسىيادا نۇرغۇن ئىنقىلابلار بولدى. قازاقىستاندا نۇرغۇن قارشىلىق كۆرسىتىشلەر بولدى. خۇددى بىزنىڭ ۋەتەندىكىگە ئوخشاش. يەنى ئورۇسنىڭكى پۈتۈنلەي كونترول قىلالمىغان بىر رايوننى خىتاينىڭكى بۇ پولىتىكىسى، سىياسىتى بىلەن پۈتۈنلەي كونترول قىلىشى، مەنچە بۇ ۋاقىتلىق دەپ قارايمەن، ۋاقىتلىق دەپ قارايمەن. چۈنكى ئۇ خەلقلەرمۇ پات يېقىندا ئويغىنىدۇ. خۇددى ئەرەب باھارى قانداق ئوتتۇرىغا چىققاندەك، ياكى بولمىسا قالغان ئىنقىلابلار قانداق ئوتتۇرىغا چىققاندەك، ئۇ يەردىكى ئىنسانلار، ئۇ يەردىكى بىلىم ئىگىلىرى بار، ئۇ يەردە ناھايىتى بەك ئەقىللىق ئىنسانلار بار. بۇ ئىنسانلار ئويغىنىدۇ ۋە ھەتتا ھازىردىن باشلاپ مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جەريانىدا نۇرغۇن قازاق قېرىنداشلارنىڭ، قىرغىز قېرىنداشلارنىڭكى، ھەتتا دىنىي ئۆلىمالارنىڭكى مەسچىتلەردە تەبلىغ، بۇ توغرۇلۇق تەبلىغلار قىلغانلىقى، بۇ توغرۇلۇق جامائەتنى بىلگىلەندۈرگەن توغرۇلۇق نۇرغۇن بىر نەرسىلەرنى كۆرۈۋاتىمىز. ئۇ يەردىكى ئىنسانلار بۇنى بىلىدۇ. يەنى، ئىنشاللا، بۇ بويۇندۇرۇق نېمىسىنىڭكى قىسقا بىر ۋاقىتقىچە، قىسقا بىر ۋاقىتتا يېشىلىپ كېتىشى ياكى بولمىسا بۇ بىچىت بولۇشىنى ئاللاھتىن ئۈمىد قىلىمىز، ئىنشاللا. تىلەيمىز. خوش، خوش. كۆپ رەھمەت. نىجات ئەپەندىم. دېگىنىڭىزدەك، مەيلەن ئاۋۋالقى پاراڭلاشقىنىمىزدەك، ھەقىقەتەن ۋەزىيەت بىر خەتەرلىك، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە تېخىمۇ خەتەرلىك. بۇ يەردە بولسا مىللەتنىڭ ئومۇمىي مەۋجۇدىيىتى، تۇپراقنىڭكى مەڭگۈلۈك ھالەتتە خىتايلار تەرىپىدىن يۇتۇۋېلىنىدىغان نېمىسىگە، ئاشۇنداق بىر خىرىس تەھدىتكە دۇچ كېلىۋاتىمىز. ئەمدى ئۇنداق ھالەتتە بۇنداق دېگەنلىك ھېلىقى ئۈمىد يوقمۇ دېگەندە، ياق، ئەلۋەتتە ئۈمىد بار. ھەر بىر تەھدىتنىڭ كېلىشى بىلەن بىرلىكتە بىر پۇرسەتلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇچۇ. ئاباي دېگىنىمىزدەك تارىخىي بىزنىڭ بىر بېغىمىز بار بۇ يەردە. بۇ يەردىكى تۈركىي قېرىنداشلىرىمىز بىلەن، بۇ يەردىكى مۇسۇلمانلار بىلەن بىزنىڭكى نەچچە مىڭ يىللاردىن بۇيان بىز بىر تۇپراقنى، بىر ناننى بۆلۈشۈپ يېگەن بىر خەلقلەر. بۇ يەردىكى بۇ ئورتاق نۇقتىلىرىمىزنى ئېچىش ئارقىلىق، ئەلۋەتتە، دۆلەتلەر ئۆزىنىڭ مەنپەئەتىنى چىقىش قىلغان ھالەتتە خىتاي بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. ئەمما بۇ دېگەنلىك خەلق بىلەن خەلقنىڭ ئوتتۇرىسىدا، بۇ يەردىكى خەلقلەرگە تۈركلۈك، مۇسۇلمانلىق، بۇ تارىخىي باغلىرىمىزنى ئەسلىتىش ئارقىلىق بۇ يەردىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشىنىڭكى نېمىسىنى، ئوتىنى بۇ يەرگە ياققىلى بولىدۇ، بۇ يەرگە چۈشەندۈرگىلى بولىدۇ. بۇ پىكىرنى، بۇ ھەقلىق كۈرىشىمىزنىڭكى بۇ يەردە پەقەتلا بىزنىڭ مەجبۇرىيىتىمىز ئەمەس، بۇ يەردىكى خەلقنىڭكىمۇ ھەم مىللىي، ھەم دىنىي، ھەم ئىنسانىي نۇقتىدىن بۇلارنىڭ بۇ نەرسىگە ھەسسە قوشۇش كېرەكلىكى، ئاۋاز چىقىرىش كېرەكلىكىنى نېمە قىلغىلى بولىدۇچۇ. بۇ يەردە بۇ بىر ھەرىكەتنى بەلگىلىك دائىرىدە قوزغىغىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ يەردە بىلگىنىمىزدەك بۇ دۆلەتلەردە، بۇ قازاقىستاندا بىراز جىقراق ھېلىقى ئۇيغۇر تىلى مەكتەپلىرى بار. بۇ يەردىكى شەرقىي تۈركىستانلىقلار، بۇ يەردىكى بالىلار، بۇ يەردە چوڭ بولغان بالىلار ئۆزىنىڭ ئانا تىلىنى ئوقۇيالايدۇ، نېمە قىلالايدۇ. بۇ نەرسىنى ئۆگەنگەن مەزگىلدە ئۆزىنىڭكى مىللىي كىملىكىنى، تارىخىي كىملىكىنى، مەسئۇلىيىتىنى، مەجبۇرىيىتىنى بۇ يەردە بالىلار ھېس قىلغان ھالەتتە بولىدۇ. شۇ ئەمدى بۇنىڭ ئۈچۈن بىز بۇ مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىقلار بۇ يەرگە، بۇ يەر بىلەن بولغان ئالاقە، بولۇپمۇ خەلق بىلەن بولغان ئالاقىمىزنى قويۇقلاشتۇرۇشىمىز كېرەك. ھەم تۈركلۈك، ھەم مۇسۇلمانلىق بولغان بۇ بېغىمىزنى كۈچلەندۈرگەن ئاستىدا، بىزگە بىر پۇرسەتلەر كەلگەن ۋاقتىدا، يەنى ھۆكۈمەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى، دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر بۇزۇلۇپ، دۈمبىسىنى قىلىدىغان چاغدا بۇ يەردە بىر ھازىرلانغان، تەييار بولغان بىر خەلقنى كۆرۈشىمىز، ھازىرلاپ بولۇشىمىز كېرەك. چۈنكى بۈگۈن قايتۇرالمايدىغان بىر قەرزگە كېتىۋاتقان بىر ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى خىتايدىن يۈز ئۆرۈيدىغان چاغدا، نېمە ئۈچۈن ئۇنىڭغا قەرزنى تۆلەيمەن دەپ تۇرىدۇ؟ ئەلۋەتتە، ئۇ يەردە خىتاينى يوقىتىشقا، خىتاينى نېمە قىلىشقا، بۇلارمۇ بىر يۈز ئۆرۈشىمۇ؟ چۈنكى مەنپەئەتلەر نۇقتىسىدىن دۆلەتلەر ھەرىكەت قىلىدىغان گەپچۇ. بۈگۈن خىتاي بىلەن ناھايىتى قويۇق مۇناسىۋەتتىكى ئاكا ئۇكىدەك بولغان پاكىستان تېخى ئەڭ باشتا غەرب تەرەپكە ئۆتۈشى مۇمكىن، چۈنكى ئۇ قەرزنى تۆلەپ بولالمايدۇ بىر ئۆمرىدە ئەمدى. خىتاينىڭ ۋاسسال دۆلىتى بولۇشى كېرەك، مەسىلەنچۇ. ئەمما خىتاي يوقالسا، بۇ ئۇنىڭ قەرزدىن قۇتۇلۇشقا پۇرسىتى بار ئەمدىچۇ. ئانىڭدىن كېيىن خىتاينىڭكى بۇ ئىمپېرىيالىزم، بۈگۈن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى يۈكسىلىۋاتقان خىتاينى كۆرۈۋاتىدۇ. بۇلار ناھايىتى يۇمشاق، ناھايىتى ھېلىقى ئېسىلزادىلىكلىك بىلەن مۇنداق كېلىپ، ۋاي، سىلەر دېگەن ئانداق مۇنداق، بىز سىلەرگە مەبلەغ سالىمىز، بىرلىكتە گۈللىنىمىز دېگەن بىلەن. ئەمما بۇ جەرياننىڭ بىر نەتىجىسى بار، ئۇ بولسىمۇ خىتاي ئىمپېرىيال كۈچ بولغان چاغدا قانداق قىلىدۇ؟ خوش. مانى ئويلىشىش كېرەك. خىتاي ئىمپېرىيال كۈچ بولغان خىتاي بېسىپ كىرگەن چاغدا قانداق يۈز بارلىقىنى بىز كۆردۇق. ۋە ئۇنىڭ بەدىلىنى تۆلىدۇق. بۈگۈن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىزگە ئىگە چىقمىغان ھالەتتە ئۇلارنىڭمۇ تەقدىرى تامام بىزنىڭغا يېتىپ كەتسۇن. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىمۇ بىزدىن پەرقلىق بىر تەقدىرگە قالمايدۇچۇ بۇ يەردە. چۈنكى خىتاينىڭ سىياسىي زېھنىيىتىدە، سىياسىي كۈلتۈرىدە بۇلار قارشى تەرەپنى، تۇپراقنى بېسىش بىلەن بىرگە، خەلقنىڭكى كۈلتۈرەل كىملىكىنى يوقىتىش ۋە مىللەتنىڭكى ئومۇمىي نېمىسىنى خىتايلاشتۇرىدىغان مۇنداق بىر فۇنكسىيەسى بار بۇلارنىڭكى. بۇ باشقا نېمىگە ئوخشىمايدۇ. مەسىلەن، مۇسۇلمانلار، تۈركلەر، ھەتتا ئىنگلىزلەر كېڭەيگەن چاغدا، ئۇلارنىڭ ئۆز خاسلىقىنى ساقلاپ قېلىشقا نېمە قىلىقلىق. ئەلۋەتتە، ئىنگلىزلار ئىنگلىز تىلىنى، فرانسۇزلار فرانسۇز تىلىنى قىلدى-يۇ، ئەمما پۈتۈنلەي يوقىتىۋەتمىدى. يەنى مەۋجۇت بولۇشىغا نېمە بەردى. ئەمما خىتايلاردا تەدرىجىي ھالەتتە يۇمشاق، قاتتىق، ھەتتا ئىنسان قېلىپىدىن چىققان ھەر خىل ۋاسىتىلەر بىلەن بۇ قارشى تەرەپنى يوقىتىۋېتىدىغان نەرسە بار. مەسىلەن، 1949دا خىتاي دۆلىتىنى قۇرغان چاغدا ستاتىستىكىسىدا 400 دانە مىللەت باركەنتۇق. خىتاي دەپتىرىگە يازغاندا 56نى يېزىقلىق. ئەمما 56نىڭكىمۇ نەچچىسىنى خىتاي بۈگۈنگە قەدەر ئاسسىمىلياتسىيە، خىتايلاشتۇرۇپ بولدى. ۋە پەرقلىق كىملەر تۇرۇۋاتىدۇ؟ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگىمۇ بۇ ئاباي شەۋكەت ئاكام دېدى، سەن توختالدىڭلا ھېلىقى، بۇ يەرگە قەدەممۇ قەدەم كىرىۋاتىدۇ. يۇمشاق كۈچ بىلەن، كىنو فىلىملار بىلەن، گېزىتلار بىلەن، كۇڭزى ئىنستىتۇتلىرى بىلەنچۇ. بۇنى ئوتتۇرا ئاسىيا خەلقى ئۆزىنىڭ مۇسۇلمانلىق كىملىكى ۋە تۈركلۈك كىملىكى بىر يەرگە بارغاندا تېپىدۇ، بۇنىڭغا قارشى رېئاكسىيە بىلدۈرىدىغان گەپ. شۇڭا بىزنىڭكى بۇ مۇھاجىرەتتىكى تەشكىلاتلارنىڭ قىلىدىغان ئەڭ چوڭ ئىشىمىز بۇ يەرگە كۈلتۈرەل باغلىرىمىز ۋە قان بېغىمىز ۋە دىنىي قېرىنداشلىق بېغىمىزنى بۇ يەرگە كۈچلەندۈرۈشىمىز كېرەك ۋە بۇ يەردە ئىزچىل تەكىتلەپ تۇرۇشىمىز كېرەك. گەرچە بۈگۈن بىزگە ئاۋاز چىقىرالماسلىقى مۇمكىن، ئەمما بۇلارغا ئەسلىتىپ تۇرۇش ۋە كۈچ بولغان چاغدا بۇنىڭغا ئىگە چىقىشنى نېمە قىلىش ۋە بۇلارنى تەشكىلىي نېمىگە ئەكېلىش بىز ئۈچۈن كەلگۈسى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق كۈرىشىدە مۇھىم رول ئوينايدۇ دەپ قارايمەن. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن ھەر ئىككىڭلاردىن. ھازىرقى سۆزنىڭ ئۆزىدە فىلىم مەسىلىسىنى تىلغا ئېلىپ قالدىڭىز. بۈگۈن خەۋىرىمىزدە بەردۇق، بۈگۈنكى كۈندىلىك خەۋىرىمىزدە. مۇشۇ قىرغىزىستان بىلەن ئىككى فىلىم ئىشلەش توغرىسىدا كېلىشىم قىلدى. 63 مىليون دوللار كۆپ قىسىملىق تېلېۋىزىيە تىياتىرى، ھەتتا مۇشۇنى سەرپ قىلىپ فىلىم ئىشلەيدىكەن ئەمدى. بۇمۇ ھازىردىن باشلاپ يەنە قانچىلىك بۇ ئاتالمىش مەدەنىيەت جەھەتتىن قانداق سىڭىپ كىرىش ئۈچۈن ھەرىكەتنى باشلىۋەتكەنلىكىنىڭ نېمىسىدە ئەمدى. خەير، ئەمدى بۈگۈنكى سۆھبەتتە پەقەت مۇشۇ خىتاي ئوتتۇرا ئاسىيا بۇ قېتىمقى بولۇپ مۇشۇ يىغىننىڭ ئەتراپىدا مۇشۇنىڭغا مەركەزلەشتۇق. باشقا سۆھبەتتە تىلغا ئېلىنمىغان بىر نۇقتىلار قالغان بولسا، ئۇنتۇپ قالغان بولسام، ئەسلەتسەڭلار، بولمىسا ۋاقتىمىزمۇ توشتى، مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق بولىدۇ. باشقا بىر سۆزلەنمىگەن تېما قالمىدىغۇ دەيمەن. مەنچە قاتىدىغان نۇقتا قالمىدى. يا، بۇ سۆھبەت، يەنى، يەنە 2-3 سائەت داۋام قىلىدۇ ئەسلى. سۆزلىگىلى تۇرساق، جىق نەرسىلەر بار، جىق نەرسىلەر قېلىپ قالدى. يەنى، ھازىر ۋاقتىمىزمۇ ناھايىتى قىس. يەنى بۇ نەچچە كۈن، يەنى نەچچە سائەتكىچە سۆزلىشىدىغان نۇرغۇن نەرسىلەر بار ئەمدى. ئەلۋەتتە. بۈگۈنلۈك مۇشۇنچىلىك بولسۇن دەيمەن. كۆپ رەھمەت ھەر ئىككىڭلاردىن، ئاللا رازى بولسۇن. ۋاقتىڭلارنى چىقىرىپ قاتنىشىپ بەرگەنلىكىڭ. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق سۆھبەتلىشەرمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى تېمىمىزنى مۇشۇ يەردە سۆھبىتىمىزنى ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا، ئاللا ئۆمۈر بەرسە يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.